ونؤمن به ونتوڪل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. پوکڻي اٿئي ته پوک، ادا نه ته ويندئي مند چڙهي. پاڻي ٿيندئي پويارو، پوءِ سڪي ٿيندئي سوڪ. ادا جتي لڻندو سڄو لوڪ، متان سڪي هڪڙي سنگ لاءِ. ڇا لا وڃي ڇو؟ ٻيلي ٿين ٿو ٻين جو. وٺج ڪنجهڪ ڪريم رب جي، جڳ جو والي جو. ادا سکيو هوندو سو، جنهن جو عشق الله سان. منهنجا مٺڙا الله ۽ الله جي حبيب جا پيارڙؤ! الله تعالي توهان جي انهن محبتن وارين نگاهن کي پنهنجي حقيقي عشق ۾ تبديل فرمائي. منهنجا پيارا دوستو! اڄ هن فقيري ڪچهريء مان انشاء الله تعالي جيڪي به دوست هتي آيا آهيو يا جيڪي به دوست يا اسان جون امڙيون ڀينرون لائوڊ جي ذريعي هي فقيري محفل کي ٻڌن پيون انشاء الله تعالي اڄ ڪوئي به نا اميد نه ٿيندو. ڇو ته منهنجا دوست الله جي جيڪا رحمت آ اها فقط هڪڙو بهانو ڳولهيندي آ. الله جي ذات جو پنهنجي ٻانهڙن سان ايترو ته گهڻو پيار آ، ايترو ته گهڻو پيار آ. منهنجا دوست عزيز! اگر توهان اسان جهڙن گنهگارڙن کي ان پيار جي خبر پئجي وڃي ته جيڪڏهن توهان اسان به سڄي سڄي راتيون ائين جاڳئون جيئن هڪ عاشق پنهنجي محبوب جي محبت ۾ جاڳندو آ. پر منهنجا مٺڙا ڀاء! ننڍڙي ۾ ننڍڙو هي عاجز توهان دوستن کي هڪڙو سادڙو مثال ڏي ته هن دنيا جي اندر انسان جو پياري ۾ پيارو رشتو جيجل امڙ جو آ. هن دنيا جا جيڪي به رشتا آهن، ڀلي دلبر پيء به ڇو نه هجي، پر دوست اهي به ڪڏهن نه ڪڏهن ڪنهن نه ڪنهن حد تي لڏي پوندا آهن، پر جيجل امڙ جو رشتو ڪڏهن به لڏندو ناهي. جڏهن به. مرد ڏسندو آ ته منهنجي گهر واري گذاري وئي آ، اولاد به ننڍڙو آ ته ان کي ڇڏي پنهنجي خوشيء ۽ پنهنجي سک جي لاء وڃي شاديون ڪندو آ ٻه ٻه ٽي ٽي. پر جيجل امڙ جڏهن ڏسندي آ ته منهنجا ننڍڙا ٻچڙا هن، منهنجو مڙس به دنيا ڇڏي ويو آ ته ان ٻچن جي مٿان پنهنجون سڀئي خوشيون قربان ڪري ڇڏيندي آ. ائين آهي نه مٺا؟ منهنجا دلبر دوست، اڄ جيڪڏهن فقير جو هڪڙو اهو ننڍڙو نسخو به تون سمجهي وئين ته پوء توکي مبارڪ آ، الله تعاليٰ تنهنجي مٿان راضي ٿي ويو. منهنجا مٺڙا! هڪڙي امڙ پنهنجي ٻچي جي لاء ايترو پيار اندر ۾ ڇو ٿي رکي؟ غور ڪر، فڪر ڪر منهنجا مٺڙا ڀاء. امڙ جي پيٽ مان ٻچڙو اگر نڪرڻ سان گڏ مري ويندو آ ته امڙ کي ڏک ٿورو ٿيندو آ. پر جي 15 ڏينهن کان پوء ويندو آ ته ڏک ٿورو وڌيڪ ٿيندو آ، مهيني کان پوء اڃا وڌيڪ، پر جي جوان ٿي امڙ کان جدا ٿيندو آ ته اڃا وڌيڪ ڏک ٿيندو آ. ڇو؟ ٻچو ته ساڳيو آ مٺا. امڙ 9 مهينا ته سڀني کي ساڳيو سانڍيو آ. پوء ان ڏک ۾ اهو فرق ڇو آ؟ ڪڏهن غور ڪيو ٿئي الله جا ٻانها؟ ها منهنجا دوست عزيز! ان جيجل امڙ کي اهو پيٽ وارو ٻچڙو ته پيارو گهٽ آ، پر جيڪا جيجڙل امڙ جيترا اوجاڳا گهڻا ڪندي آ، جيتريون تڪليفون گهڻيون ڏسندي آ، ان کي ان پنهنجي پرورش ۽ ان گهڙين سان پيار هوندو آ. جيڪڏهن جيجل امڙ ان ٻچڙي جي مٿان پنهنجون سڀئي خوشيون قربان ٿي ڪري، ڇو ته ان ٻچڙي سان ان امڙ کي پيار آ، پوء غور ڪر ايمان وارا، ان رب جو ان ٻچڙي سان ڪيڏو پيار آ. امڙ ته تڏهن پيار ڪيو، جڏهن سهڻو سيبتو ٻچڙو ٺهي ان جي هنج ۾ پهتو. سهڻي صورت کي ڏسي جيجل امڙ پيار ڪيو، پر جي پنجن ڇهن مهينن جو ٻچو ضايع ٿي وڃي ته امڙ کي ايترو ڏک نه ٿيندو، ڇو ته تصوير ان جي سامهون ڪانه هوندي. جيتري تصوير سهڻي هوندي، اوترو وڌيڪ پيار هوندو. او منهنجا دوست جيجل امڙ ته رڳو تصوير سان پيار ٿي ڪري پر ان ذات ڏي نهار جنهن ذات هڪڙي رت جي ڳترن مان تنهنجي اهڙي سهڻي تصوير ٺاهي آ. غور ڪر ايمان وارا! جيجل امڙ ته ٺهيل تصوير سان پيار ٿي ڪري، منهنجو سهڻو ڪريم رب جيڪو رت جي قطرن مان سهڻي تصوير ٿو ٺاهي اهو منهنجو سهڻو ڪريم رب توسان ڪيڏو پيار ڪندو هوندو. جنهن جيجل امڙ جي پيٽ ۾ ڪائنات جي ڪا به شيء ڪجهه نه ٿي پهچائي سگهي، جيڪا جيجل امڙ جنهن رت کي ڪنو رت چوي، صفائي چوي، منهنجو سهڻو رب ان ڪني رت جي غذا ڏئي اهڙو حسين ترين انسان بنائي. الله فرمائي ٿو، هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء. منهنجو رب فرمائي ٿو، ٻانها! امڙ به ساڳي آ، پيٽ به ساڳيو آ، جڳهه به ساڳي آ، رت جا قطرا به ساڳيا. رب چوي ٿو ٻانها مان خدا جي قدرت کي نهار، ڪڏهن نياڻي ٺاهي ڇڏيان، ڪڏهن پٽ ٺاهي ڇڏيان، ڪڏهن ڪارو ٺاهي ڇڏيان، ڪڏهن گورو ٺاهي ڇڏيان. الله چئي ٿو ٻانها ڪڏهن غور ڪيو اٿئي ته جيڪا جيجل امڙ ٺهيل تصوير سان پيار ٿي ڪري اها تنهنجي مٿان ڪک به برداشت نه ٿي ڪري پر جنهن ڪريم رب تنهنجي تصوير ٺاهي آ اهو رب توسان ڪيڏو پيار ڪندو هوندو. ڪڏهن غور ڪيو اٿئون ادا؟ پر امڙ به پيار ڪنهن سان ڪندي آ؟ صبح جو ٻچڙو نڪرندو آ، بس رڳي امڙ ۽ رب جي پيار کي سمجهي وين ته منهنجا دوست توکي قدر پئجي ويندو. ٻچڙو صبح جو نڪتو گهران، جيجل امڙ چيو ٻچا هي ڪم ڪري آ، رات ٿي وئي ٻچڙو ڪونه موٽيو. پهرين ته امڙ کي ڪاوڙ آئي ته منهنجو ٻچڙو ڇو نه موٽيو؟ پر جيئن رات جي اونداهي ٿيندي وئي، امڙ جي ڪاوڙ ختم ٿيندي وئي، پيار وڌندو ويو. شام تائين چيائين ٻچڙو اچي، ان کي سزا ڏيان. ٻچڙي جي پيء کي چيائين ته ٻچڙو اچي ان کي ڀلي سزا ڏي پر منهنجا دوست جيئن رات ٿيندي وئي اونداهي ٿيندي وئي امڙ جي ڪاوڙ ختم ٿيندي وئي ڏک ختم ٿيندو ويو تڙپ وڌندي وئي تمنا وڌندي وئي ڇا وڌندي وئي سڄي ڏينهن جي بي فرماني وسري وئي ڇو ته جيترو ٻچو امڙ کان پري ٿيندو آ ايترو امڙ جو پيار وڌندو آ. ٻانهو به جيترو منهنجي رب کان پري ٿيندو آ، منهنجي رب جي رحمت ايترو هن جي قريب ٿيندي آ. پر منهنجا دوست، ٻچڙو جيڪڏهن سڄي رات پنهنجي جيجل امڙ جي قدمن ۾ موٽي نه ايندو ته ٻڌاء امڙ جو پيار ملندس يا نه؟ ڪونه ملندس ادا. اها امڙ انتظار ۾ بيٺي آ. ان جو ننڍڙي جو پيء ڪاوڙيو بيٺو آ. پر جڏهن جيجل امڙ کي نهاريندي نهاريندي گهر کان ٻاهرين در تي پهتي، اڃا نظر نه آيو. هن هن کان پڇڻ شروع ڪيائين، منهنجي ٻچڙي جي ڪا خبر چار اٿو؟ ڪنهن نه ٻڌايو. اها جيجل امڙ بيوس ٿي ڪري پنهنجي رب کي چوندي آ، او منهنجا الله سائين منهنجي معصوم ٻچڙي جي پارت اٿئي. جيئن ٻچڙو پنهنجي جيجل امڙ جي نظرن تي ايندو آ ته اها جيجل امڙ ان ٻچڙي کي ڀاڪر به پائيندي آ، ڪڏهن ڪڏهن ڪاوڙ ۾ ٻه چماٽون به هڻندي آ، پر پنهنجي مڙس جو هٿ به برداشت نه ڪندي آ. پاڻ چماٽ هڻي ڇڏيندي، پر چوندي منهنجو مڙس به منهنجي ٻچڙي کي نه چوي. او منهنجا دوست اها جيجل امڙ ڇا ڪندي آ؟ سڄي ڏينهن جي ڪاوڙ ختم ٿي ويندي آ. اها جيجل امڙ ان ٻچڙي جو هٿ منهن به ڌورائيندي آ، مانڙي به کارائيندي آ، بسترو ٺاهي پهرين ٻچڙي کي سمهاريندي آ، پوء پاڻ سمهندي آ. ادا ائين ٿيندو آ؟ الله الله جيڪا تصوير سان پيار ڪرڻ واري آ ان جي اندر ۾ تنهنجي لاء ايترو پيار آ پر جيڪو تصوير ٺاهڻ وارو آ غور ڪر ان جو توسان ڪيڏو پيار آ. تصوير سان پيار ڪرڻ واري جيجل امڙ. ڪيئن ٻچو ان کي مڃائيندو آ. ٻچو چوندو آ هيء شيء ڏي امان هيء شيء ڏي. امڙ نه ڏيندي آ. پر ڏسندا هو جڏهن ٻچڙو روئڻ شروع ڪندو آ. اکڙين ۾ لڙڪ لاڙيندو آ. گهڻئي امڙ پڪائي ڪندي آ ته نه ڏيندي مئين نه ڏيندي مئين. پر منهنجا ادا جڏهن ٻچڙو روئي ڪري چوندو آ او منهنجي جيجل امڙ جي تون نه ڏيندينء ته ٻيو ڪير ڏيندو. تون نه ڏيندينء ته مان ڪنهن ڏي وڃان؟ جڏهن جيجل امڙ پنهنجي ٻچڙي جا اهي لفظ ٻڌندي آ ته منهنجا مٺڙا سڀئي ڳالهيون ڇڏي ڪري پنهنجي ٻچڙي کي اها شيء ضرور ڏيندي آ. جيڪڏهن جيجل امڙ کي نه مڃڻ واري شيء به روئي مڃائڻ ايتري سولي آ ته منهنجا دلبر منهنجي ڪريم رب جي دربار ۾ به ڪا شيء نه مڃائڻ ڏکي ناهي. اهو هڪڙو فرق آ. ڀاء رڳي فرق اهو هڪڙو ٿئي ته ڪڏهن جيئن ننڍڙو ٻچڙو پنهنجي امڙ کي مڃائيندو آ، ڪڏهن تون به پنهنجي رب کي مڃائڻ جي ڪوشش ته ڪر. منهنجا مٺڙا ڀاء، جيڪڏهن ٻچڙو موٽي امڙ وٽ نه اچي ته امڙ جو قرب لهندو؟ غور ڪر مٺڙا، ڪيڏو به ٻچڙو پيارو آ، پر جي امڙ جي قدمن ۾ نه ايندو ته امڙ جو پيار ڪو نه حاصل ڪري سگهندو. الله جا ٻانهڙا، جهڙو آهين تهڙو. تون ته ان سان پيار ٿو ڪرين، جيڪي تنهنجي آڏو تصويرون، پر منهنجو سهڻو ڪريم رب توسان پيار ٿو ڪري. رب فرمائي ٿو، ٻانها! مان الله جيڪي شيء توکي ڏسڻ جي لاء ڏني آ، تون رڳي انهن سان پيار ٿو ڪرين. اها دنيا ۽ دولت منهنجو رب فرمائي ٿو يوم لا ينفع مال ولا بنون. منهنجو الله فرمائي ٿو ٻانها! رات ڏينهن جنهن اولاد جي فڪر ۾ لڳو پيو آن، رات ڏينهن جيڪا دنيا دولت ميڙي گڏ ڪرڻ جي فڪر ۾ لڳو پيو آن، منهنجو سهڻو ڪريم رب چوي ٿو ٻانها اها شيء ڪڏهن به توکي فائدو ڪو نه ڏيندي. ڪيئن توکي اها فائدو ڏيندي؟ اها فائدو تڏهن ڏيندئي جڏهن پنهنجي دل ۾ الله جي ذڪر کي جڳهه ڏيندين. اها شيء فائدو تڏهن ڏيندئي جڏهن الله جي ذات سان پيار ڪندين. او منهنجا مٺڙا ڀاء جيستائين رب جي ذات سان پيار نه ڪندين تيستائين اهي سڀئي شيون اجايون ٿئي. ڪڏهن غور ڪيو ٿئي ته نماز ان ڪري نه ايندو آن. منهنجو دڪان ڪير هلائيندو؟ منهنجي ٻني جو ڪم ڪير ڪندو؟ پر ڪڏهن اهو غور ڪيو اٿئي ته مٺڙا سوا مڻ ته ايڪڙ ۾ تون اڇلائيندو آن 50 مڻ ڪير ڪندو آ؟ ڪڏهن اهو غور ڪيو اٿئي؟ ڪڏهن اهو غور ڪيو اٿئي ته رات جو پاڻيء تي ته تون ويندو آن انهن لنڊين بلائن کان توکي ڍڪيندو ڪير آ؟ ڪڏهن اهو غور ڪيو اٿئي ته جڏهن تنهنجو ڪوئي به نه هوندو آ ڏسڻ وارو، ڪا به شيء تنهنجي ويجهو نه هوندي آ ۽ سامهون ڪا مصيبت ايندي ٿئي ته ڪنهن کي سڏ ڪندو هين منهنجا ڪريم رب منهنجي پارت ٿئي. او منهنجا ادا منهنجو سهڻو رب فرمائي ٿو يا ايها الانسان. ما غرک بربک الڪريم. رب فرمائي ٿو، او منهنجا ٻانها! ٻڌاء اها ڪهڙي شيء آ جيڪا توکي تنهنجي سهڻي ڪريم رب کان پري ٿي ڪري؟ تنهنجي عزت به مان الله جي اختيار ۾ آ، تنهنجي ذلت به مان خدا جي وس ۾ آ، توکي فقير مان بادشاهه ڪيان اها مان خدا جي قدرت آ، جيڪڏهن ڪنهن کي بادشاهه مان فقير ڪري ڇڏيان اها به مان رب جي قدرت آ. ٻانها ٻڌاء اها ڳالهه ڪهڙي آ، جنهن ڳالهه جي ڪري تون پنهنجي رب کان پري ٿي ويو آن؟ اها شيء ڪهڙي آ؟ رب فرمائي ٿو پنهنجي قرآن ڪريم جي اندر ٻانها ٻه شيون هن جيڪي تو کي مون رب کان پري ٿيون ڪن هڪڙو اولاد ٻي دولت ٻي ڪا به شيء ڪونهي ڪا. هڪڙن کي اولاد جي محبت پنهنجي ڪريم رب کان پري ڪيو ٻين کي دولت جي محبت پنهنجي ڪريم رب کان پري ڪيو. او منهنجا دوست گهري نظر ڪر ته جن اولاد ۽ دولت سان محبت ڪئي، وڃي انهن جي قبرن تي نهار ته ڪو پڇڻ وارو به ڪونهي، پر جنهن اولاد ۽ دولت کي ڇڏي ڪري سهڻي ڪريم رب سان پيار ڪيو، وڃي نظر ڪر ته انهن جي مزارن تي هزارين ماڻهو قرآن جون لوليون ڏئي رهيا آهن. ميان فيصلو ته تو اسان جي سامهون آ، ڳجهي ته ڪائي ڳالهه ڪانهي ڪا. ننڍڙي ۾ ننڍڙو مثال اهو اٿئي ته هن علائقي جو جيڪو امير آ، جيڪو رئيس هجي، جيڪو هزارين ايڪڙن جو مالڪ هجي، هاڻي دنيا ڇڏي ويو هجي، هينئر ئي تون وڃ انهي جي قبر تي ته جڏهن بنگلي ۾ ويٺو هو ته سوين ماڻهو هٿڙا پيا ڌوئارين، سوين ماڻهو سائين سائين پيا ڪن، اڄ جيڪڏهن قبر تي ويندين ته انهي جو پٽ به قبر تي موجود ڪونه هوندو. ڪاڏي وئي اها دولت؟ اهي هزارين ايڪڙ ڪاڏي ويا ميان؟ اهي بنگلا ڪاڏي ويا؟ اجڙ گئي وو باغ جن ڪي لاک مالي ٿي، سڪندر جب دنيا سي گيا تو دونون هاٿ خالي ٿي. ها منهنجا ادا، ڇا ٿي ويو آ توکي جو پنهنجي ڪريم رب کان پري ٿي ويو هئين؟ اي ميان، منهنجو سهڻو رب ڪريم ته توسان گڏ آ. ان اميرن جي مزار تي وڃ ته ڪانڊيريون ڊڀ توکي نظر ايندا، پر الله جي ولين جي مزارن تي وڃ ته توکي سهڻي قرآن جون لوليون نظر اينديون. اي ميان اهو سڀ ڪجهه تو اسان ڏٺو آ اکين سان، پوء توهان اسان کي ڇا ٿي ويو آ؟ سڀ ڪجهه ڏسيو ويٺا آهيون منهنجا مٺڙا ڀاء، پوء به دنيا جي نشي ۾ انڌا. عجيب مقام آ منهنجا دوست، ڪيڏي نه حيرت جهڙي ڳالهه آ جو اها خبر آ ته هي اهو در آ جو هن در تي جيڪو به ايندو آ ڪڏهن به خالي نه ويندو آ، پوء به دنيا جي درن تي پيا آهيون. ڇو ميان؟ اي ميان موت کي ياد ڪر، قبر کي ياد ڪر، اها گهڙي ياد ڪر ته جيڏي مهل سڀئي توکي ڪلهڙي تي کڻي رت جا ڳوڙها روئي وڏي کڏ کوٽري موٽيندا، اتي تنهنجو ڪير هوندو ميان؟ اهي دوست هوندا؟ اهي مٽ هوندا؟ نه منهنجا ادا، ڪير به ڪو نه هوندو. پنهنجي امڙ کي ڏس. پنهنجي او منهنجا دوست عزيز! اهڙي بي وفا دولت سان محبت ڇو ٿو ڪرين، جيڪا توکي دنيا ۾ به ڪجهه ڪانه ڏئي سگهي، مرڻ کان پوء به ڪجهه نه ڏئي سگهي. اي خدا جا ٻانها پنهنجي سهڻي رب سان پيار ڪر، جيڪو دنيا ۾ به توکي عزت وارو ڪري ته قبر قيامت ۾ به توکي سرخرو ڪري. ڇا ٿي ويو آ ميان اسان کي؟ اي نوجوان، اي خدا جا ٻانهڙا، ڇا ٿي ويو آ توهان اسان کي؟ ڇا اسان دنيا جو ننڍڙو، ننڍڙي کان ننڍڙو نقصان به برداشت نه ٿا ڪري سگهون؟ ميان اسان پنهنجو ايمان ته ڏسون. رڳي تقريرن کي ڇا ڪنداسين تقريرن کي ميان هڪڙي شيء به جيڪڏهن اسان کي سمجهه ۾ اچي وڃي ته اسان جي زندگيء جي لاء ڪافي آ ته دنيا جو ننڍڙي ۾ ننڍڙو نقصان جيڪڏهن سو يا 200 رپيا ڪري ٿا پون يا ڏهه رپيا ڪري ٿا پون ته مٿي کي هٿ ڏئي ويهي ٿا رهون ته ميان هيڏو نقصان ٿي ويو ۽ نماز هلي ٿي وڃي ان جو احساس ڪونه ٿو ٿئي. اي ميان! جيڪڏهن هزارين رپيا به تنهنجا ڪري پيا، جيڪڏهن موت اچي ويو ته اهي ڪريل هزارين رپيا توکي تڪليف ڪونه ڏيندا قبر ۾ رهندو تنهنجو بار هلڪو ٿي پوندو، خدا انهن جو توکان ڪونه پڇندو، پر جيڪڏهن هڪڙي نماز تو ضايع ڪئي ته قبر ۾ ڪهڙو جواب ڏينداسين ميان؟ ڇا ٿي ويو آ مسلمان اسان کي؟ هيڏيون تقريرون، هيڏا جلسا، هي هيڏو ڪجهه ڪيون ٿا ان جي باوجود پنهنجي رب کي اڃا ڪونه سڃاڻي سگهيا آهيون. پنهنجي رب جو پيار ڪونه سمجهي سگهيا آهيون. رات ڏينهن پنهنجي اندر ۾ واه واه مسلمان، واه اسان جو ايمان، آهين ڪير مسلمان؟ ڪنهن جو امتي مديني واري سائينء جو. اي ميان تنهنجي دل ۾ ڇا آهي؟ ڪڪڙن جي محبت، ڪتن جي محبت، دنيا جي محبت، مال ملڪيت جي محبت. اي خدا جا ٻانها اها جيڪا تنهنجي دل آ، اها انهي دنيا جي محبت لا نه ٿئي. اها تنهنجي دل پنهنجي سهڻي ڪريم رب جو گهر ٿئي. ياد رکي ڇڏ، جيڪو شخص پنهنجي گهر ۾ گند ۽ ڪچرو رکي ڇڏيندو آ، اهو ڪڏهن به سٺو انسان نه هوندو آ. دنيا ۽ پاڙي وارن جي طعنن ۽ مهڻن کان بچڻ جي لاء پنهنجي گهر کي سهڻو ۽ سٺو بنائيندو آ ته ماڻهو مون کي طعنا نه ڏين. پاڙي وارا مون کي مهڻا نه ڏين، منهنجي گهر واريء کي ڪير ائين نه چوي ته تنهنجي مڙس گهر جو ڪهڙو حال ڪيو آ، سٺي کان سٺيون شيون آڻيندو آن ته منهنجو گهر سهڻو هجي ته دنيا وارا خوش ٿين، دنيا ۾ عزت ٿئي. او الله جا ٻانها! جنهن دنيا ۾ رهڻ جي توکي خبر ئي ڪانهي ڪا، الائي چند مهينا، الائي چند ڏينهن، الائي چند منٽ جيئرو آن، ان دنيا جي گهر کي تون سهڻو ۽ سٺو ڪرڻ جي لاء رات ڏينهن هڪ ڪري ڇڏيندو آن، دنيا جي طعنن کان بچڻ جي لاء قرض کڻي گهر کي سهڻو ڪندو آن. اي الله جا ٻانها! مرڻ کان پوء اهو گهر تنهنجي ڪنهن به ڪم جو ناهي، تون پنهنجي اصلي گهر کي ڇو نه ٿو سنوارين؟ ان اصلي گهر جو خيال ڇو نه ٿو ڪرين؟ اهو ڊپ ڇو نه ٿو ٿئي ته متان هي ميرو گهر کڻي پنهنجي رب جي دربار ۾ پهچان ۽ منهنجو رب مون کي متان ميار ڏئي وجهي؟ ان پاسي ڇو نه ٿو توجهه ڏين مسلمان؟ ڇا ڪنهن به دنيا واري سان پٽ گڏ ويو آ قبر ۾ ادا؟ نه منهنجا مٺڙا ڀاء. او دنيا جي فڪر ۾ عمر وئي اجائي. ادا دنيا جي فڪر ۾ عمر وئي اجائي. سڄي زندگيء ۾ سڄي زندگيء ۾ او ڪيئي ڇا ڪمائي دنيا جي فڪر ۾ عمر وئي اجائي. اهي باغ بنگلا هتڙي ڇڏيندين ادا اهي باغ بنگلا هتڙي ڇڏيندين خالي هٿين تون هتڙان لڏيندين جتي ڪم نه ايندئي، جتي ڪم نه ايندئي، ڪو ڀاء ڀائي، دنيا جي فڪر ۾. عمر وئي اجائي. او منهنجا مٺڙا ڀاء، او منهنجا مٺڙا مسلمان ڀاء، هن دنيا جي گهر کي سينگارين ٿو ته دنيا وارا مهڻو طعنو نه ڏين، منهنجي ٻچڙن کي ڪير ائين نه چوي ته تنهنجي پيء ڪجهه نه ڪيو، منهنجي زال کي سرتيون ساهيڙيون ائين نه چون ته تنهنجي مڙس ڪجهه نه ڪيو. او منهنجا ادا! هي دنيا جو گهر سينگارين ٿو ته دنيا وارا طعنو نه ڏين، پر خدا جو قسم دنيا وارا هزارين طعنا ڏين تنهنجو ڪجهه به نه بگڙندو. ان ڪريم رب جي معيار کان ڊڄ. هن پنهنجي اندر واري گهر کي سينگار، هن دل ۾ الله جو ذڪر ڪر، منهنجي مديني واري شهنشاهه جي محبت جو ذرڙو پيدا ڪر، منهنجي مديني واري گهوٽ جي معيار کان ڊڄ، جنهن راتين جون راتيون جاڳي تنهنجي لا دعائون گهريون، جنهن زمين تي قدم رکڻ سان تنهنجي لا دعائون گهريون، هر ٽائيم تي منهنجي رب کان دعائون گهريون، ان معيار کان ڊڄ ته متان قيامت جي ڏهاڙي ۾ منهنجو مديني جو شهنشاهه چوي، او منهنجي مٿان ڪلمي پڙهڻ وارا! اها ڪهڙي دل کڻي آيو آهين، جنهن دل ۾ ڪتن ۽ گڏهن جي محبت، ڪڪڙن جي محبت کڻي آيو آهين، اها دل ڇو نه کڻي آئين، جنهن دل ۾ الله جو پيار هجي. منهنجا مٺڙا ڀاء! اهو فڪر ڪر ته مديني وارو سائين ميار نه ڏي. دنيا جي ميار ملي ته خير آ. اي ميان هي گهر، اهي ساڳيا بنگلا، اهي ساڳيون ماڙيون، ڪئين آيا ڪئين ويا، ڦلن جو شهر ساڳيو آ منهنجا مٺڙا. ڦلن جا امير ترين شخص ويا. ڏينهون ڏينهون آبادي وڌي پئي، ڏينهون ڏينهون بنگلا وڌن پيا، پر منهنجا يار جيڪي ويا اهي موٽيا ڪونهن ڪي. ڪڏهن انهن جو حال وڃي ڏس، ڪڏهن وڃي انهن جي مٽڙي جي مٿان بيهي اندازو لڳا، پوء غور ڪر مٺڙا ته جيڏي مهل تون ان مٽيء ۾ ويندين ته تنهنجي مٿان به اهي ايندا، غور ڪر تون گهڻا دفعا پنهنجي امڙ جي قبر تي ويندو آن، پنهنجي بابي جي قبر تي ويندو آن، اي ميان پوء تنهنجي قبر تي به ائين ايندئي، او الله جا ٻانهڙا! الا من اتي الله بقلب سليم، منهنجي سهڻي رب وٽ سهڻي قلب جي ضرورت آ، نه تنهنجي هن خيراتن جي ضرورت آ، نه تنهنجي باغ بنگلن جي ضرورت آ، نه تنهنجي نمازن جي منهنجي رب کي پرواهه، نه تنهنجي عبادتن جي منهنجي رب کي پرواهه، اي ميان منهنجي رب کي گهرجي صرف تنهنجي سليم دل گهرجي. اي الله جا ٻانهڙا! ان پنهنجي قلب کي سنڀال، ان پنهنجي قلب کي جيڪو بيت ربي آ، جيڪو الله جو گهر ٿئي، ان قلب ۾ ذڪر ڪري ته ڏس، خدا جو قسم هڪ دفعو هن پنهنجي قلب جيڪو اندر واري دل ٿئي، هڪ دفعو ان قلب کي صاف ڪر غير جي محبت کان، غير جي محبت کي ڪڍي ٻاهر ڪر، هڪ دفعو پنهنجي سهڻي رب جي ذات کي دعوت ڏئي ته ڏس، اي مسلمان! اي منهنجا ايمان وارا ڀاء! هڪڙي M P A M N A کي دعوت ڏيندو آن ته گهر کي ڪيڏو نه صاف ڪندو هئين، سهڻي رب کي دعوت ڏيڻ جي لاء پنهنجو قلب صاف نه ٿو ڪرين؟ عجيب حال آ. مسلمان اسان ننڍڙي کان ننڍڙي ڳالهه ڪونه سمجهي سگهيا آهيون ته اسان وٽ الله جو ايترو به ادب ڪونهي جيترو دنيا واري جو ادب آ. ڪهڙا مسلمان آهيون اسان ادا؟ دنيا دار اچي ٿو ته گليون سينگاريون ته ناراض نه ٿي وڃي. دنيا دار اچي ٿو ته صفا سيٽ ناهن ته اوڙي پاڙي مان اوڌارا وٺي رکون ته نه ڪاوڙجي، ناراض نه ٿئي. اي الله جا ٻانهڙا، اي خدا جا ٻانهڙا، خدا کي مڃ، پنهنجي قلب جي طرف توجهه ڪر. پنهنجي دل جي طرف توجهه ڪر، ياد رکي ڇڏ منهنجا مٺڙا، ان دل کي سينگاريندين ته الله ڏاڍو ويجهڙو آ. الله جو پيار ايڏو ته قريب آ جو ننڍڙو ٻچو جيڪڏهن روئي جيجل امڙ کي منهنجا دوست پنهنجو ڪري سگهي ٿو ته ٻانهو هڪڙا ٻه ڳوڙها ڳاڙهي پنهنجي رب کي پنهنجو ڪري سگهي ٿو. ڇا ٿي ويو آ توهان اسان کي منهنجا ادا بس رڳي هڪڙي شيء ڪر پنهنجي قلب کي پنهنجي رب کان پري نه ڪر. فقير ويچاري دانهن ڪري چيو، رهو نه دم ڌڻيء کان. الله الله تون ڌار ادا رهو نه دم ڌڻيء کان. تون ڌار ادا منجهه ذڪر الاهي گذارين ادا رهو نه دم ڌڻيء کان. محبت ناهي رهي ته عزيزن ۾. سڳن سئوٽن چاچن مامن ۾. محبت ناهي رهي ته عزيزن ۾. مٺڙن دوستن ڀائرن مامن ۾. تنهنجي سالن ساهورن ۽ پيارن ۾. تنهنجي دنيا جي دوستن. ۽ يارن ۾ اٿئي مطلب جو هر ڪو يار ادا رهو نه دم ڌڻيء کان تون ڌار ادا منجهه ذڪر الاهي گذار ادا رهو نه دم ڌڻيء کان. تو ذڪر ڪمايو نه ذاتي آ، سمجهه تو اجايو وڃائي حياتي آ. جي تو ذڪر ڪمايو نه ذاتي آ. جي تو ذڪر ڪمايو نه ذاتي آ، سمجهه تو اجايو وڃائي حياتي آ، بنا ذڪر جي ڪهڙي هيء حياتي آ، پڙهي حديث سڻي ڏس پاڪ ادا رهو نه دم ڌڻيء کان تون ڌار ادا منجهه ذڪر الاهي گذار ادا رهو نه دم ڌڻيء کان. او منهنجا مٺڙا ڀاء! الله جي ذڪر ڪرڻ وارن جو اهو ڪمال آ جو خدا جو قسم آ دنيا هتئون ويندي آ ته وڃي ڪعبي جا ديدار ڪيون پر منهنجي ڪريم رب جي ذڪر ڪرڻ وارا جڏهن سجدو ڪندا آهن ته ڪعبو انهن کي پنهنجو ديدار الله! هو اکڙيون ٻوٽيندا آهن ته منهنجي مديني واري مير جي گنبذ خضرا جا ديدار ڪندا آهن. هو ڪنڌڙو هيٺ ڪندا آهن ته منهنجا دوست هو ڪعبة الله جا ديدار ڪندا آهن. پر اها ڳالهه سولي ناهي جي ڀائين جوڳي ٿيان. ته سڱ سڀيئي ڇڏ. الله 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 عجيب اسان مسلمان آهيون مٺا اولاد به چئون ته گڏ هجي مٽ مائٽ به گڏ هجن دنيا دولت به گڏ هجي الله به نه منهنجا يار ائين ته ڪونه ٿيندو منهنجا مٺڙا ڪڏهن رب سان خدا کي مڃ اي ميان. اما منهنجا سهڻا ڪريم رب! الله ته پنهنجي ٻانهن سان ايڏو پيار ڪندو آ، خدا جو قسم آ. هڪ دفعو منهنجي مديني واري شهنشاهه جي دربار ۾ هڪ گنهگارن جو ٽولڙو آيو، واه منهنجا مديني جا سهڻا شهنشاهه! عرض ڪرڻ لڳا ته يا رسول الله! اسان گناهن جي انتها ڪري ڇڏي آ. پنهنجي پر ۾ ڪو به گناهه ڪونه ڇڏيو اٿئون. او منهنجا سهڻا مديني جا شهنشاهه! هاڻي ڪهڙو ڪنڌ کڻي سهڻي ڪريم رب کان معافي وٺون. حياء ٿو اچي، شرم ٿو اچي، يا رسول الله ڪيئن رب کان معافي گهرون، الله جي ذات کي جلال ٿو اچي، الله جي رحمت کي جوش ٿو اچي، الله تعالي دلين جو مالڪ آ، هنن جي قلبن جو رخ موڙي چڪو آ، رب فرمائي ٿو جبرائيل جيء رب جليل دير نه ڪر، منهنجي محبوب شهنشاهه مدينه جي دربار ۾ سوالي سوال کڻي آيا آهن، منهنجي حبيب کي چئو ته منهنجا دلبر مان الله جو توسان ايڏو ته پيار آ، جيڪو به تنهنجي دربار ۾ سوالي ايندو آ، مان الله کي حياء ايندو آ ته ڪڏهن به تنهنجي در تان هو خالي نه موٽي. او منهنجا دلبر محمد ڪريم! بيشڪ گناهن جا انبار کڻي تنهنجي دربار ۾ پهتا آهن، پر منهنجا دلبر انهن کي چئو ته لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. واه منهنجا سهڻا ڪريم رب تنهنجو پيار. دوست جيجل امڙ به خدا جو قسم ايڏو پيار نه ڪندي آ جيترو منهنجو سهڻو رب پيار ٿو ڪري. جيجل امڙ به هڪڙو ڏوهه ٻيو ڏوهه بخشي چماٽ هڻندي پر منهنجو رب چوي ٿو جهڙو آهين تهڙو رڳي مون رب جي دربار تي اچ ته سهي. رب چئي ٿو ٻانها هڪڙو دفعو مان خدا جي آڏو پنهنجي پيشاني جهڪائي ته سهي. منهنجا محبوب ان کي چئو ته لا تقنطوا من رحمت الله مان رب جي رحمت مان نااميد نه ٿيو. ڪو هڪڙو ڏوهه بخشي، ڪو ٻه ڏوهه بخشي، منهنجو رب فرمائي ٿو، ان الله يغفر الذنوب جميعا او منهنجا محبوب، مان الله سڀئي انهن جا گناهه معاف ڪري ڇڏيا، انه هو الغفور الرحيم. نه رڳي مان رب معاف ڪري ڇڏيو مان پر مان رب انهن جي مٿان رحم به ڪري ڇڏيو. ان ڪريم رب جو ٻانهو آهين مٺڙا، ان سهڻي ڪريم رب جو ٻانهو آهين اي منهنجا خدا جا ٻانهڙا. خدا جي رحمت کي جڏهن جوش ايندو آ، منهنجي مديني واري گهوٽ دعا گهري، اللهم عينين تبڪيان، منهنجا مولا مون کي اهي اکڙيون عطا فرماء جيڪي تنهنجي رب جي عشق ۾ روئن. ڇو ته من بڪي من خشيت الله حتي يعود اللبن في الضرع، منهنجي مديني جي سائينء فرمايو آ ته ڏڌل کير ٿڻن ۾ واپس وڃي سگهي ٿو، پر منهنجي گنهگار امتيء جو اکين مان هڪڙو ڳڙيل ڳوڙهو خدا واپس نه ڪندو، ضايع نه ڪندو آ. اي منهنجا مٺڙا ڀاء، جيڪڏهن جيجل امڙ کي ٻه ڳوڙها ڳاڙي راضي ڪري سگهين ٿو ته منهنجو سهڻو رب اڃا سولو ٿئي. بس رڳي هڪڙو دفعو، هڪڙو دفعو پنهنجي پيشاني منهنجي رب جي آڏو جهڪائي ته ڏس. چريا، او خدا جا ٻانها، رڳي رب پيار نه ٿو ڪري پر منهنجو مديني وارو جيڪو وچ ۾ ويٺو آ ڪيڏو پيار ٿو ڪري. خدا کان پڇون ته مديني وارو سائين توهان سان سان ڪيڏو پيار ٿو ڪري. توهان سان نه رڳي رب کي وساري ڇڏيو آ پر پنهنجي محبوب مديني واري سائين کي به وساري ڇڏيو آ. الله فرمائي ٿو لقد جاءڪم. رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. الله الله او منهنجا مسلمان ڀاء منهنجو سهڻو ڪريم رب پنهنجي سهڻي قرآن ڪريم ۾ ٿو فرمائي ته او ايمان وارا منهنجو محبوب توسان ايڏو ته پيار ٿو ڪري جو ٿورڙي تڪليف توکي ايندي آ منهنجي محبوب جي مٿان ڏاڍي ڏکي گذرندي آ. جڏهن منهنجو رب ڪريم، يا رب تو ڪريمي و رسول تو ڪريم صد شڪر ڪه هست ميان دو ڪريم. ميان توهان اسان جهڙو خوش نصيب ٻيو ڪير آ جو رب به ڪريم ته سهڻو محمد مديني وارو گهوٽ به ڪريم. ٻن ڪريمن جي وچ ۾ هو خدا جو قسم لهر لوڏو ئي ناهي پر صرف ايترو آ ميان پنهنجي دل جو رخ پنهنجي يار ڏي ڪري ته ڏس. سڪ سان الله سڪ سان سڪ سان سڏي ڏس مديني جو سائين منهنجي مصطفيٰ کي او متان دور ڀائين. ها مٺڙا حبيب دور انهن کئون آ جن جون دليون حبيب کئون پري هن. ڀلي نمازي هجن، ڀلي قرآن جا قاري هجن، عالم توهان سان جهڙا تهڙا. يا الله خوار هين بدڪار هين ڊوبي هوئي ذلت ۾ هين ڪڇ ڀي هين ليڪن يا رب تيري محبوب ڪي امت ۾ هين. منهنجا دوست جهڙا آهيون تهڙا پر اها پڪ آ ته آهيون پنهنجي محبوب جا. ڀلي عالم ناهيون، ڀلي فاضل ناهيون، قاري ناهيون، مفتي ناهيون، وڏا بزرگ ناهيون، عابد زاهد ناهيون پر جهڙا آهيون تهڙا اندر ۾ پنهنجي يار جي محبت جو ذرڙو ضرور رکون ٿا. بس ڪافي آ اسان جي لاء. فقيرن جي لاء اهو ڪافي آ. بس منهنجا دوست. ڪٿي تون اسان ۽ ڪٿي منهنجو آقا ڪٿي تون اسان ۽ ڪٿي منهنجو آقا ڪٿي آ مدينو ڪٿي تنهنجا واقعا ڪٿي آ مدينو ڪٿي تنهنجا واقعا ٻڌي ٿو محمد نڌڻڪو تون ناهين ٻڌي ٿو محمد نڌڻڪو تون ناهين حق منهنجي مصطفيٰ کي او متان دور ڀائين منهنجي مصطفيٰ کي او متان دور ڀائين الله. ميان اڄ تقرير ڪانهي هي فقيراڻي ڪچهري آ. خدا جو قسم اگر هن ڪچهري جي اندر تو پنهنجي دل جي مٿان نظر رکي ته توکي پاڻ ئي خبر پوندي ته تون هتي ويٺو آهين يا مديني ۾ ويٺو آهين. منهنجا دوست، منهنجو مديني جو شهنشاهه، منهنجو مديني جو گهوٽ، خدا جو قسم پنهنجي عاشقن کي ديدار ڪرائيندو آ، پنهنجي عاشقن جي مٿان اهو پيار ڪندو آ، چريا انڌن انڌوڪار، سڄن لڌو سوجهرو، اکيون رب اهي ڏيوي جيڪي سائين ڪون سڃاڻن. نه وڃو ڪنهن جي گهرائيء ۾، بس موٽي وري پنهنجي جڳهه تي اچو ته منهنجا دوست عزيز، هڪڙو صحابي سڳورو، الله، الائي ڪيڏهون جا ڪاڏي فقير هليا وياسين، اي خدا جا ٻانهڙا، بس اهو هڪڙو ئي ڪافي ناهي ته منهنجا مولا جيڪڏهن تنهنجي پيار جو ذرڙو ملي وڃي. تنهنجي محبوب جي محبت جو ذرڙو ملي وڃي، ٻيو ڇا کپي؟ الله جا ٻانها، الله جي ذات توهان سان سان ڏاڍي ويجهي آ، توهان سان پاڻ کي سهڻي رب جي ٿورو ويجهو ته ڪيون. اي خدا جا ٻانهڙا! اسان پنهنجي رب جي بي فرماني ڪري ڪنهن کي راضي ڪرڻ ٿا چاهيون ادا ڳالهيون ته ٻه هن مٺا يا رب کي راضي ڪر يا شيطان کي راضي ڪر جي قبر پنهنجي چاهين ٿو ته چڱائي واري ٿئي جي خدا جا ٻانها چاهين ٿو ته مان مران ته مرڻ کان پوء منهنجي قبر ڪشادي رهي جيڪڏهن چاهين ٿو ته قيامت جي ڏهاڙي مديني واري گهوٽ جي آڏو مرڪي اٿان ته منهنجا دوست نماز ۽ پنهنجي دل ٻنهي کي هٿيڪو رک. جيڪڏهن رڳي نماز ۾ هٿ وڌئي دل پنهنجي ڇڏي ڏنئي ته اها نماز توکي ڪهڙو فائدو ڏيندي؟ اي الله جا ٻانهڙا! منهنجي محبوب مديني واري شهنشاهه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جا ديوانا! هڪڙو منهنجي محبوب مديني واري سائينء کي صحابي سڳورو وضو ڪرائيندو هو. ڳالهه عشق جي اچي وئي. واه منهنجا سهڻا محبوب. منهنجي مديني واري سائينء جي دربار ۾ وضو ڪرائي رات جو گهر پهتو آ. بستري تي آرامي آ اچانڪ دل ۾ خيال آيس ته هتي ته صبح شام جيستائين دلبر جو ديدار نه ٿو ڪرين تيسين آرام نه ٿو اچئي. پر جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، منهنجو مديني جو شهنشاهه ته نبين جو سردار آ، اهو جنت جو مالڪ آ، خبر ناهي الله تعاليٰ ڪهڙي مقام تي محبوب کي فائز فرمائيندو. ان جڳهه تي جي دلبر جو ديدار نه ڪندي ته تنهنجو وقت ڪيئن گذرندو؟ دل ۾ خيال آيس، روئي ڏنئي. لڙڪڙا اکين مان لاڙي ڇڏيائين. انتظار ڪيائين ته صبح ٿئي، سڄي رات ننڊ نه. منهنجا دوست عشق سولو ڪونهي. سڄي رات ننڊ ئي ڪونه آيس. سڄي رات جاڳندي گذاري صبح جو سويل منهنجي محبوب جي دربار ۾ آيو. ائين نه هو ته عاشق ننڊ نه پيو ڪري محبوب ننڊ پيو هو ميان ائين ناهي اي خدا جا ٻانها منهنجي محبوب جو پيار توکي خبر آ هڪ دفعي نبي پاڪ عليه الصلوة والسلام جي دربار ۾ هڪڙو مهمان آيو آ حبيبن هڪڙي صحابي کي فرمايو ته هن کي رات وڃي ماني کاراء. اهو صحابي سڳورو مهمان کي وٺي گهر ۾ آيو. گهر واريء چيس ته فقير، ماني ته صرف هڪڙي ماڻهوء جي آ. اهو صحابي سڳورو گهر واريء کي ٿو چوي ته جڏهن ماني مان مهمان جي آڏو رکان ته اٽڪل ڪري ڏيئو کي وسائي ڇڏجان ايمان وارا پنهنجي ايمان کي نهار ملن کي گولي هڻي پري ڪر عشق جي منزل ۾ خدا جو قسم هڪڙو قدم پاء ته توکي خبر پوي ته مديني جو شهنشاهه ڇا آهي. علم وارن کي ڪهڙي خبر ته مديني وارو ڇاهي؟ ميان جي علم بچائي هان ته شيطان کي بچائي هان، عشق بچايو جنهن جي عشق آيو سين آيو انهي کي ئي رب ملايو. گهر واريء کي ٿو چوي ته الله جي ٻانهي ماني ته هڪڙي آ هڪڙي ماڻهوء جي آ، جڏهن مهمان ماني کائڻ شروع ڪري ته ڏيئي کي وسائي ڇڏجان، تون به سکڻو وات هلائجان، مان به سکڻو وات هلايان ته مهمان کي پڪ ٿئي ته هي ٻئي کائين ٿا پيا. ميان ڇا جي ڪري؟ چي انهي ڪري جو هي مهمان تنهنجو منهنجو ناهي مديني واري گهوٽ جو آ. گهر واري ماني آڏو رکي اٽڪل ڪري ڏيئي کي وسائي ٿي ڇڏي. ماني ته صحابي رسول جي گهر ۾ مهمان کائي رهيو آ. زال به سکڻو وات هلائي رهي آ. مڙس به سکڻو وات هلائي رهيو آ. مهمان ماني کائي ڍؤ ڪئي، آرام جي ننڊ ڪئي آ. هي زال مڙس ٻئي بکيا سمهي پيا. واه منهنجا سهڻا ڪريم رب. واه منهنجا ڪريم رب، واه منهنجا مديني وارا شهنشاهه، تنهنجو پنهنجي عاشقن سان گڏ هجڻ. صبح جو ٽائيم ٿيو آ، فجر جي نماز تي جيئن صحابي اچي ته منهنجا مديني وارا گهوٽ مرڪن ٿا. مرڪي پاڻ فرمائين ٿا، ٻچا! تنهنجي راتوڪي مهماني منهنجي رب. چريا تون ڪيئن ٿو سمجهين ته مديني وارو سائين تنهنجي گهر ۾ نٿو اچي؟ تون پنهنجي صحن کي سجاء ته سهي، تون پنهنجي سيج وڇاء ته سهي، اي منهنجي يار جي شان جي مطابق پنهنجي اندر کي اجار ته سهي. ڏس ته منهنجو يار توسان ڪيئن ٿو ديدار ڪرائي، ڏس ته منهنجو يار توسان ڪيئن گڏ ويٺو آ. اهو صحابي سڳورو سامهون ٿو اچي، منهنجا مديني وارا گهوٽ مرڪي فرمائين ٿا ته راتوڪي تنهنجي مهماني منهنجي رب کي ڏاڍي وڻي آ. صحابي سڳورو قدمن ۾ ڪري فرمائي ٿو عرض ٿو ڪري منهنجا سائين قبول پوي منهنجا مديني جا سائين فرمائين ٿا ته ميان تنهنجي راتوڪي مهماني منهنجي رب کي ڏاڍي وڻي آ جو تون سکڻو وات پيو هلائين تنهنجي زال سکڻو وات پئي هلائي منهنجو رب فرشتن کي پيو چئي فرشتو ڏسو منهنجي محبوب جا پروانا ڪيئن ٿا ڪن. اي خدا جا ٻانهڙا! جتي ڪوئي به ناهي اتي منهنجو رب مديني وارو گڏ ٿئي توسان. ڇو تو پنهنجي پاڻ کي نڌڻڪو ڪيو آ ميان؟ ڇو تون پنهنجي پاڻ کي نڌڻڪو ٿو ڪرين؟ ڇو ٿو تون پنهنجي پاڻ کي نڌڻڪو سمجهين؟ خدا جو قسم منهنجو سهڻو ڪريم رب اهو رب آ جيڪو هڪڙو پل به آرام نه ڪندو آ. او چريا منهنجو مديني وارو گهوٽ الله تعاليٰ ڪائنات جي ذري ذري جو نبي بنايو آ. رب العالمين منهنجو رب آ. رحمت للعالمين منهنجو مديني وارو سائين آ. ربوبيت خدا جي آ، رحمت منهنجي مديني واري گهوٽ جي آ، ڪائنات جو ذرو ذرو وٺي رهيو آ، مگر منهنجا دوست عزيز، پائيندو اهو آ جيڪو لائيندو آ. پائيندو اهو جيڪو لائيندو، جيڪڏهن لائيندو ئي نه ته پائيندو ڪٿئون منهنجا مٺڙا؟ مان عرض پئي ڪيو ته ان صحابي سڳورو صبح جو سويل منهنجي محبوب جي محفل ۾ اچي ڪنڊ ۾ هيٺ ڪنڌ ڪري ويهي رهيو. منهنجا مديني جا شهنشاهه پڇنس ٿا، او فلاڻا شخص، جي منهنجا سهڻا، اڄ ڇا جي ڪري مايوس آهين؟ ڪهڙي ڳالهه توکي پريشان ڪيو آ؟ چوي ٿو، منهنجا سهڻا مديني جا شهنشاهه، واهه ڙي واهه عاشق! هي منهنجي مديني واري گهوٽ جا خدا جو قسم صحابي عاشق هيا، جو پوري ڪائنات جا ولي، ولي، پوري ڪائنات جا گرجن، تڏهن به صحابي رسول جي هڪڙي قدم جي دز جي برابر نه ٿي سگهن. اهي صحابي جيڪي علم ۽ عقل سان نه ٿيا پر ديدار مصطفيٰ سان مقام حاصل ڪيائون. منهنجي مديني جي شهنشاهه عرض ڪيو يا رسول الله رات کان وٺي منهنجي ننڊ حرام آ ته منهنجي مديني جي شهنشاهه فرمايس ته ڇو ادا تنهنجي ننڊ حرام آ؟ چوي ٿو يا رسول الله رات دل ۾ خيال آيو ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو واه! ڏس خدا جا ٻانها! رات ڏينهن توکي فڪر هوندو آهي ته جيڪڏهن هي نه ڪيم ته پوء ڇا ٿيندو؟ هي نه ڪيم ته پوء ڇا ٿيندو؟ اي ميان ڏس ته منهنجي محبوب جا غلام ڇا سوچيندا ها؟ چوي ٿو يا رسول الله! فڪر اهو ٿيو ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو. منهنجا سهڻا تون ته سردار الانبياء الله تعالي توکي اهڙي مقام تي فائز فرمائيندو پوء مان منهنجا محبوب گنهگار هتي جيستائين ديدار نه ٿو ڪيان ته بي چيني آ بي آرامي آ حبيب پوء اتي مون گنهگار جو ڇا ٿيندو دلبر تنهنجو ديدار ڪيئن ٿيندو واه منهنجا سهڻا ڪريم رب الله جي رحمت کي جوش اچي ويو الله تعالي حڪم فرمايو جبرائيل جي رب جليل. الله فرمايس ته دير نه ڪر، منهنجي محبوب جو هڪڙو پروانو منهنجي محبوب جي دربار ۾ سوالي آ، مان رب جو قرآن کڻي وڃ، منهنجي حبيب کي ڏي، منهنجو حبيب پڙهي ٻڌائي ته قيامت سوڌو پيدا ٿيڻ وارا پرنوانا پنهنجي دل ۾ سڪون ۽ اطمينان وٺن. ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. منهنجا سهڻا دلبر حبيب! سوال ته هڪڙي ڪيو آ پر مان رب هڪڙي سواليء عاشق جي ڪري جنهن عشق ۾ سوال ڪيو آ قيامت تائين اچڻ وارن عاشقن کي مان رب خوشخبري ڏئي ٿو ڇڏيان ته منهنجا محبوب جيڪو الله ۽ الله جي رسول جي اطاعت ڪندو محبت ۽ عشق رکندو ته قيامت ۾ به منهنجا حبيب توسان گڏ هوندو. قيامت ۾ به دلبر توسان گڏ، حبيب جي مقام تي نه هوندو، حبيب سان گڏ هوندو، يعني حبيب جو چهرو هوندو، عاشق جون اکڙيون هونديون. ديدار يار هوندو. اي خدا جا ٻانهڙا! ان محبوب جو ديدار کپئي هن بيوفا دنيا جو، اي الله جا ٻانها! هن بيوفا دنيا ڪنهن سان وفائي ڪئي آ؟ غور. غور ڪر منهنجا مٺڙا ڀاء، ٻن ڳالهين مان هڪڙو فيصلو ته ڪرڻو پوندئي، يا ته پنهنجي رب جو پيار کپئي يا توکي دنيا جو پيار کپي، مديني واري مير جو پيار کپئي يا ڪنهن دنيا جي وڏيري جو پيار کپئي. جيڪڏهن دنيا جو پيار کپئي ته قبر ۾ ڪير به گڏ ڪونه هوندي، پوء دنيا وارو به ڇڏي ويندي، پوء ڪنهن جو ٿيندين مٺا؟ ان ڪري پيار وٺڻو اٿئي ته منهنجي مديني واري گهوٽ جو پيار وٺ. پوء جيڪڏهن مديني واري سائينء جو پيار ملي ويو جنهن کي، ان جي ته عزت ڇا پر جيڪا مٽي ان جي جسم کي لڳندي آهي، الله ان مٽيء کي به مان ڏئي ڇڏيندو آهي. ائين آهي يا نه مٺا؟ ڪي قلندر، ڪي ڀٽائي، ڪي داتا، ڪي خواجه نظام الدين، ڪنهن جا نالا وٺي ڪنهن جا نالا وٺون منهنجا دوست، هن دنيا جي اندر به جنهن جنهن الله جي وليء ڏي نهار، ائين رڱيو پيو آ، ڇا ۾ رڱيو پيو آ؟ منهنجا دوست اسان تنهنجون اکڙيون پنهنجي پنهنجي عقل جي حساب سان پرک شروع ٿيون ڪن، پر منهنجا دوست عاشقن جون اکڙيون عقل ڪو عشق ۽ عقل گڏ هلندا ئي ڪونهن ڪي. ان ڪري منهنجا دوست خبر ناهي ڪيڏهون جا ڪيڏهون هليا وياسين. حافظ صاحب سوچيندو ڪرايوسين جلسو ته دين جي ته هيڌ چريو رڳي عشق جون ڳالهيون. اي الله جا ٻانهڙا! خدا جي هن گهر کي آباد ڪيو. نماز پڙهو. انهن ڪڪڙن ۽ ڪتن جي محبت کي ڇڏي ڏيو. اي ميان الله جي آڏو سرخرو ٿيڻ جي لا، مديني واري گهوٽ جي آڏو سرخرو ٿيڻ جي لا. اهو ئي هڪڙو ذريعو آ ته پنهنجي پيشاني الله جي دربار ۾ جهڪايو. منهنجا دوست! دنيا ۾ ڪير ڪنهن جو ڪيڏو به ڏوهي هوندو آ، ٻانهون ٻڌندو آ مون کي معاف ڪر معافي نه ملندي آ، پٽڪو لاهي پيرن تي وجهندو آ معافي نه ملندي آ، پر جي پيرن تي ڪري پوندو آ ته هو مجبور ٿيندو آ معافي ڏيڻ تي. ته ميان جڏهن انسان ٻانهو پنهنجي پيشاني رب جي دربار ۾ جهڪائي چوندو آهي سبحان ربي الاعليٰ الله جي ذات پيرن کان پاڪ آ پر دربار خدا ۾ پيشاني جهڪائي جنهن به زمين جي تختي تي اها چائوٺ آ خداوند قدرت جي رحمت جي پيشاني جهڪائي چوندي سبحان ربي الاعليٰ ته الله جي رحمت توکي گهيري وٺندي. خدا جا ٻانها! ان الله جي گهر کي آباد ڪر، تنهنجي دل تڏهن آباد ٿيندي جڏهن الله جي گهر کي آباد ڪندين. اي دنيادارؤ! اي ڦلن جي شهر ۾ رهڻ وارؤ! خدا جي واسطي توهان کي پرزور اپيل ٿي ڪجي ته اي ميان خدا جا ٻانهڙؤ! هن شهر جي اندر ڪي مدرسا قائم ڪيو. ماشاءالله مسجديون گنج پي ٿا ڏسون مسجديون گنج هن ليڪن مدرسو قائم ڪيو کوڙ ويچارا ڊاڪٽر صاحب جهڙا هو استاد اسان جو آهي جيڪو ويچارو اسان جو جيڪو استاد آهي ويچارو رٽائر ان استاد جي ويچاري جي خوش کوڙ ڪوشش آ اي الله جا ٻانهڙائو مدرسا قائم ڪيو مسجدن ۾ پنهنجا ٻچڙا موڪليو ته الله جو قرآن پڙهن الله جو قرآن سکن ته ميان سڀاڻي جيڪڏهن موت مٿي تي اچي ته ڪو خدا جو قرآن پڙهي چار ڪل ته بخشين. منهنجا دوست عزيز ڪهڙيون توهان کي ٻيون تقريرون ٻڌايون بس اهو آخري ۽ چند لفظ وري به توهان کي اهي چئجن ته منهنجا دوست هن دل کي پنهنجي رب جي حوالي ڪيو. زميندار آهين زمينداري ڪر، هاري آهين هارپو ڪر. مزدور آهين مزدوري ڪر، امير آهين اميري ڪر، جنهن به ڌنڌي ۾ آهين پنهنجو ڌنڌو ڪر، پر دل سان رب ڪريم جو ذڪر ڪر، ڇو ته منهنجو رب فرمائي ٿو يوم لا ينفع مال ولا بنون هي جيڪي بلڊنگيون ٺاهيندو ٿو وڃي، هي جيڪو بئنڪ بيلنس گڏ ڪندو ٿو وڃي، منهنجو رب قرآن ۾ چوي ٿو ته ميان قيامت جي ڏهاڙي اهو تنهنجي ڪم جو ناهي. اهو جيڪو اولاد پوئتي ڇڏيو ٿو وڃين، رات ڏينهن حرام حلال جو سنڌو نه ٿو ڪرين، غريبن مسڪينن جو خيال نه ٿو ڪرين، هي به پنهنجي لاء ڪيان، هي به پٽن جي لاء ڪيان، هي به پٽن جي لاء ڪيان، اي الله جا ٻانها پٽن جي لاء تون ڇا ڪندين، جنهن رب توکي ڏنو آ اهو رب تنهنجي پٽن کي به ڏيندو ميان. ان رب جي مٿان توڪل رک. تون پنهنجي لاء ته ڪجهه ڪر، تون پنهنجي قبر جي لاء ته ڪجهه ڪر. خدا جا ٻانها، غريبن جو حق آيو تڏهن به کاء، ڪنهن جو ٻنيء جو ٻارو آيو تڏهن به کڻ، زڪوات آئي يتيمن جي تڏهن به کڻ، ويچاري بيوهه ماين جي ڪا استري آئي اها به کڻ، مشين آئي ڇو جو پنهنجي ٻچن ڏانهن. اي خدا جا ٻانها! تنهنجي وڏن وٽ ڇا هو غور ڪيو ٿي ڪڏهن؟ پوء جنهن رب تنهنجي وڏن کي دال سان ماني کارائي اڄ توکي ڪڪڙ سان کارائي ٿي ڇا اهو رب تنهنجي اولاد کي ڪونه ڏيندو؟ اي الله جا ٻانهڙا! ڪجهه خدا جي مٿان توڪل رک، ڪجهه خدا جي ذات جي مٿان، ڪجهه خدا کي خدا سمجهه، جيڪا خدا دولت ڏني اٿئي انهن مان مسڪينن غريبن جي مدد ڪر، يتيمن عورتن جي مدد ڪر، بيوه عورتن جي مدد ڪر، جيڪي پاڙي ۾ مظلوم اٿئي، جن کي هڪڙو ويلو آهي. خدا جا ٻانها! جيڪڏهن تون پنهنجي گهر ۾ ٻچڙن کي ڪڪڙ ۽ گوشت ٿو کارائين، ٿورو نظر ڪر متان ڪو پاڙي ۾ هڪڙي ڪا غريب عورت ويٺي هجئي، متان ڪو پاڙي ۾ مسڪين يتيم بکيو رهجي وڃئي. خدا جو قسم پوء ويٺو نمازون پڙهه، پوء ويٺو حج ڪر، پر جيڪڏهن پاڙي ۾ ڪو يتيم مسڪين رهجي بک تي سمهي پيو ۽ تو ڍؤ ڪري ستين ته خدا معاف نه ڪندئي. ننڍڙي هڪڙي ڳالهه ذهن ۾ پراڻي اچي وئي. هڪڙو الله جو ٻانهڙو جتيون ڳنڍيندو هو، موچي هو. ڏاڍي دير فقير ناراض ته نه ٿيندؤ. جتيون ڳنڍيندو آ. هن جي دل ۾ مديني واري يار جو پيار آ. دل ۾ خيال ٿو ڪري ته جتيون ڳنڍيندي ڳنڍيندي ڪجهه پئسا گڏ ڪيان. جڏهن قافلا منهنجي محبوب مديني واري گهوٽ جي دربار تي وڃن ته ان سان گڏجي مان به وڃي حج ڪري اچان. جتيون ڳنڍي ٿو. جيڪي پئسا ملن ٿا ٻچڙن جي خدمت ڪري ٿورا ٿورا ٽاريندو ٿو وڃي. اها گهڙي اچي وئي. هن جو سامان تيار ٿي ويو آ. قافلي وارن کي چوي ٿو ادا جڏهن به منهنجي محبوب جي ملڪ تي حج جي لاء هلو ته مون کي به ڏسجو ته مان به توهان سان گڏ حج تي هلان. دوستن چيو ادا ها خدا جي قدرت آ. اهي حاجي سڳورا آيا اچي هن کي چيون حج تي هل. روئي ڏني چين ادا مان ڪونه ٿو هلان. حاجي سڳورا هليا ويا اتي حج وارن حج پڙهيو. هڪڙو الله جو ڪامل ولي حج ڪرڻ کان بعد ۾ مراقبو ڪري ويهي رهيو. چئي ٿو منهنجا سهڻا ڪريم رب ڪنهن جو ڪنهن جو حج قبول پيو. الله جي طرف کان هن فقير جي مٿان اعلان ٿو ٿئي ته سڀ کان پهرين هڪڙي اهڙي شخص جو مان رب حج قبول ڪيو آ جيڪو حج تي آيو به ناهي. غور ته ڪر ايمان وارا توهان سان ڪهڙي طرف وڃي رهيا آهيون. الله تعالي جي طرف کان ان کي الهام ٿيو آ ته مان الله هڪ اهڙي شخص جو حج پهرين قبول ڪيو آ جيڪو حج تي آيو به ناهي. ان شخص الله جي نيڪ ٻانهي دعا گهري ته منهنجا ڪريم رب ان پنهنجي پياري ٻانهي جي مون کي زيارت ڪراء، ان جو مون کي پتو ٻڌاء. هن کي اتي منهنجا دوست دوران مراقبه سڄو پس منظر آڏو ٿو اچي ڏسي ٿو ته يمن يا شام جو ملڪ آ اتي هڪڙو غريب آ جيڪو جتيون ڳنڍي رهيو آ تصوير پنهنجي ذهن ۾ محفوظ ٿو رکي قافلا ڪٽيندي اچي ان ملڪ ۾ پهتو آ ان گليء کي پنهنجي ذهن ۾ رکيو ٿئين اچي جو ڏسي ته واقعي هڪڙو غريب شخص آ جيڪو جتيون ٿو ڳنڍي هن جي چهري ڏي نهاري ته واقعي هي اهو ئي چهرو آ جيڪو ڪريم رب جنهن جي مون کي ڪعبي جي اندر زيارت ڪرائي آ. ان ڏي نهاري چوي ٿو ميان توکي لک مبارڪون. چئي سائين ڇا جون مبارڪون؟ چئي ميان تنهنجو الله حج قبول ڪيو آ. هو فقير هن ڏي نهاري چوي ٿو سائين مان هن سال حج تي ڪونه وڃي سگهيو هان وري انشاء الله ٻئي سال ويندس. فقير چيس ته ميان توکي لک لک مبارڪون ويٺو ته پنهنجي گهر ۾ هئين پر ڪريم رب تنهنجو حج قبول ڪري ڇڏيو آ. رات جو ٽائيم ٿيو آ، ماني آئي آ. هو فقير چويس ٿو ته ماني نه کائيندس مون کي ٻڌاء تو ڪهڙو عمل ڪيو جنهن عمل جي ڪري سهڻي ڪريم رب تنهنجو گهر ويٺي حج قبول ڪيو. هاڻي ان راز تئون پردو کڄي ٿو. اهو موچي ٿو چوي. ته مان حج جي لاء سامان تيار ڪيو، قافلي وارن کي چيم، جڏهن قافلو کڻي اچو ته مان به توهان سان گڏ هلندم. اڃا قافلي وارا ڪونه آيا. منهنجي گهر واري پيٽ سان هئي، حامله هئي. پاڙي ۾ هڪڙو گهر هو، ان مان گوشت جي داغ جي خوشبو آئي. منهنجي زال مون کي چيو ته مون کي گوشت جي ڀاڄي وٺي ڏي. مان پنهنجي پٽ کي موڪليو، پاڙي جي مائيء بيوه عورت هي ڀاڄي نه ڏني. آخر مون در ٺڙڪائي چيو، الله جي ٻانهي ڀاڄڙيء جو ذرو ته ڏي. ان عورت روئي چيو، ادا، هيء ڀاڄي ته گوشت جي چاڙهي اٿم، پر اسان جي لاء حلال آ، تنهنجي لاء ۽ تنهنجي ٻچن جي لاء حرام آ. چي حيرت ۾ پئجي ويس. ان عورت کان پڇيم، ڀاڄي به رڌي اٿئي، تون به مسلمان، مان به مسلمان، تنهنجي لاء حلال، تنهنجي ٻچن جي لاء حلال، منهنجي ٻچن جي لاء منهنجي لاء حرام ڪيئن؟ چي ادا ان ڪري جو توکي خبر آ ته منهنجو مڙس گذاري ويو آ، گهر ۾ ڪا شيء ڪانه بچي. هڪڙو ويلو ٻچا بکيا رهيا، ٻيو ويلو ٻچا بکيا رهيا. آخرڪار دنيا کي سوال نه ڪيم، ڇو ته الله تعاليٰ منهنجي حال کي ڏسي رهيو هو. ڇو ته الله فرمائي ٿو، وَلَنَبْلُوَنَّڪُم بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. منهنجو الله فرمائي ٿو، ٻانها! مان آزمائيندو آهيان، ڪنهن کي گهڻي دولت ڏئي آزمائيندو آهيان، ڪنهن کي بکون ڏئي آزمائيندو آهيان، ڪنهن کي گهڻو اولاد ڏئي آزمائيندو آهيان، ڪنهن کي مال ملڪيت ڏئي آزمائيندو آهيان، پر الله فرمائي ٿو، خوشخبري مان الله جي طرف کان انهن جي لاء هوندي آهي جيڪي ڏکن جي ٽائيم تي صبر کان ڪم وٺندا آهن. چوي ٿي ادا! پنهنجي رب کي روئي سوال ڪيم ته منهنجا مولا! تون ڏسين پئي ٿو ته منهنجا ٻچڙا بکيا هن، مان به بکي هان. تنهنجي هوندي ڪنهن ٻئي کي سوال ڪيان مولا سوال ڪانه ڪندس. پر ماء هيس، جڏهن ڏٺم ته ٻچن جي بک مون کان نه ٿي سهي ٿئي، پوء گڏهه مئل ڏٺم، پوء رات جي انڌيري ۾ ڪاتي کڻي وڃي ان مئل گڏهه جو گوشت ڪپي آئي هان. رب کي چيم ته منهنجا مولا! هاڻي جيڪڏهن تون نه ٿو ڏين ته اهو هل حرام به منهنجي لاء منهنجي ٻچن جي لاء حلال آ، دنيا جي آڏو مان هٿ ڪانه ٽنگيندس. لطيف سرڪار دانهن ڪري چيو. جي ليلائي ملهين، جي ليلائي ملهين، پڻ ليلائيج، آسرو ملاهيج، سڄڻ سٻاجهو گهڻو. سڏڙا ٿو ڪرين، رڙيون ٿو ڪرين، دانهون ٿو ڪرين، پر ڏسين ٿو ته منهنجي ڪريم رب کان جواب نه ٿو ملي، ڪم نه ٿو ٿئي، تڏهن به مايوس نه ٿي، ڇو ته منهنجو ڪريم رب تنهنجي هڪڙي هڪڙي سڏ کي ٻڌي رهيو آهي. عورت چوي ٿي ته ادا! بس پوء اهو مئل گڏهه جو گوشت کڻي پچايو ٿم. هاڻي اهو داغ ڪيو ٿم، خوشبو آئي آ، تون آيو هئين، ٻڌاء ته مان مئل گوشت گڏهه جو توکي ڏيان؟ اهو الله جو ٻانهو چويس ٿو ادي هڪڙو منٽ بيهه. ان جو ان مهل گهر ۾ آيو آ، هاڻي ان الله جي وليء کي سڄي ڪهاڻي پيو ٿو ٻڌائي. چوي ٿو ادا موٽي آيس گهر ۾، جيترو به مديني پاڪ جي وڃڻ لا ثمر گڏ ڪيو هوم، سڀ جو سڀ کنيم، پنهنجي ڪريم رب ڏي نگاهه ڪري چيم، مولا! هي سڀ مون گڏ ڪيو ته تنهنجو ڪعبي جو ديدار ڪيان، تنهنجي محبوب جي گنبذ خضرا جو ديدار ڪيان، پر منهنجا مولا! تنهنجي مخلوق بک ۾ پئي هجي، مان ڪعبي جا ديدار ڪندو وتان، منهنجا مولا اهو ڪڏهن به مون کي قبول ناهي، پهرين منهنجو هي خير قبول ڪر، وري جي مولا ڏنئي ته ٻيو دفعو تنهنجي ڪعبي جو ديدار ڪندس. اهو سڀ ڪجهه کڻي ڪري ان يتيم بيوه عورت کي ڏنم، چيائينس ته هڪڙي خبر توکي ٻي منهنجي خدا کي، ادا ان کي ڏئي صبر ڪيم، ماڻهن جا طعنا سٺم، قافلي وارن جا طعنا سٺم، جيئن ماڻهو طعنا پيا ڏين ته ڪنجوس ۽ حج تي نٿو هلين، روئي رات جو چوان پيو منهنجا مولا! دنيا وارن کي ته منهنجي حال جي خبر ڪانهي پر ڪريم رب تون منهنجي حال کان واقف آهين. منهنجا دوست عزيز! ايڏو وڏو ثواب آهي ڪنهن بکايل کي. ڪنهن ڏکايل کي، ڪنهن بيوهه يتيم عورت کي ڏيڻ، اي ميان هي رات ڏينهن گڏ ڪرڻ، 50,000 ٿي ويا، 60 ٿين، 60 ٿي ويا لک ٿئي، اي ميان الله فرمائي ٿو ويل لڪل همزة لمزة. تباهي ۽ بربادي آ انهن شخصن جي لا جيڪي گلا ٿا ڪن يا بهتان ٿا ڏين، وري تباهي بربادي انهن شخصن جي لا الذي جمع مالا وعدده جيڪي رات ڏينهن دولت گڏ ڪندا وڃن ڳڻيندا وڃن ته هي گهڻا ٿيا هي گهڻا ٿيا هي گهڻا ٿيا رب جي ذات فرمائي ٿي، ٻانها! اهي رات ڏينهن گڏ ڪندو ويندين، گڏ ڪندو ويندين، پر جيڪڏهن مسڪينن، غريبن، يتيمن، بيواهن کي نه ڏنئي، انهن جي پر گهور نه لڌئي ته رب فرمائي ٿو، پوء مون الله جو قرآن ٻڌ ته قيامت ۾ مان الله توکي ڪهڙي سزا ڏيندم. الله فرمائي ٿو يوم يحميٰ عليها الله الله اي دولت کي گڏ ڪرڻ وارا زڪوات نه ڏيڻ وارا او مسڪينن ۽ غريبن جي سار نه لهڻ وارا او يتيمن ۽ بيوه عورتن جي خبر چار نه لهڻ وارا قرآن الله جو ٻڌ ته رب ڇا ٿو چوي اها دولت تنهنجي لاء ڪيڏو وبال ٿيندي. الله فرمائي ٿو، يوم يحميٰ عليها في نار جهنم رب فرمائي ٿو، جيڪا دنيا دولت گڏ ڪري رکي ٿئي، غريبن کي نه ڏني ٿئي، مسڪينن يتيمن کي نه ڏني ٿئي، زڪوات نه ڏني ٿئي، يتيمن عورتن کي، بيوه عورتن کي نه ڏني ٿئي، منهنجو رب ٿو قرآن ڪريم ۾ سورة توبه ۾ فرمائي ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو اها تنهنجي گڏ ڪيل دولت مان الله ملائڪن کي حڪم ڪندس سڄي کڻي تنهنجي سامهون ايندا مان رب چوندومان اها دنيا دولت گڏ ڪيل جهنم جي باهه ۾ وجهي ڪري ائين ڳاڙهي ڪري کڻي اچو جيئن لوهار لوهه جي شيخ باهه ۾ وجهي ڪري ڳاڙهي ڪري ڪڍندو آ. پوء الله فرمائي ٿو، ملائڪن کي حڪم ڪندس، فتڪويٰ بها جباههم وجنوبهم وظهورهم الله فرمائي ٿو، انهي دولت سان مان تنهنجي منهن کي به ڏنڀرائيندس، تنهنجي ڇاتيء کي به ڏنڀرائيندس، تنهنجي پٺن کي به ڏنڀرائيندس. پوء الله فرمائي ٿو، هذا ما ڪنزتم لانفسڪم رب چئي ٿو مان پنهنجي قدرت واري جلال سان چوندس ٻانها هيء اها دولت اٿئي جيڪا رات ڏينهن گڏ ڪري آهين غريبن يتيمن جو خيال نه ڪيئي. احتياط ڪر ميان اها تنهنجي محنت رات ڏينهن جو پگهر ڪڏهن تنهنجي لاء وبال نه بڻجي وڃي. رب جو قرآن ٿو چوي ته چوندومانس ته هذا ما ڪنزتم لانفسڪم هيء اها دولت اٿئي جيڪا پنهنجي لاء گڏ ڪندي هين فذوقوا ما ڪنتم تڪنزون. الله چوندس ته هاڻي مزو وٺ. قرآن جا لفظ هن خدا جا ٻانها. اهڙي بي وفا دولت مان فائدو ڪهڙو، جيڪا دنيا ۾ به رات ڏينهن پريشاني ڪري ڪري غريبن يتيمن جون پٽون کڻي گڏ ڪرين، مرڻ کان پوء به ساڳي جهنم جي باهه مان ڳاڙهي ڪري ڏنڀجئي، هڻ گولي اهڙي دولت کي، ڇو نه وٺ پنهنجي محبوب مديني واري گهوٽ جي محبت کي. اها دولت، اها دولت قبر ۾ ڏنڀرائي. منهنجي مديني واري گهوٽ جو پيار قبر ۾ ڪم اچي. خدا جا ٻانهڙا، ان دولت جيڪا خدا ڏني ٿئي، ها، ان جو مطلب اهو ڪونهي ته سڄي دولت تون کڻي ڏئي ڇڏ. نه، ائين نه، بيشڪ جيڪا خدا توکي دولت ڏني آ، ان ئي دولت مان مسڪينن غريبن کي به ڏي، ڏس ته رب تنهنجي دولت کي اڃا ڪيئن ٿو وڌائي. يتيمن کي ڏي، چاليهون حصو، گهڻي به ڪونهي ڪا، چاليهون حصو رڳي يتيمن، غريبن، مسڪينن کي زڪوات ڏي، الله تعاليٰ تنهنجي دولت ۾ ايڏي برڪت ڏيندو جو تون ته ڇا تنهنجو پوئينر به ڪڏهن ڪونه کٽائي سگهندو. قيامت جي ڏينهن سرخرو ٿي چوندين، منهنجا مولا! تنهنجي محبوب جي حڪم تي مان دولت رڳي گڏ نه ڪئي هئي، پر تنهنجي محبوب جو حڪم مان پورو به ڪيو هو. خدا جا ٻانها پر اهي ڳالهه به ياد رکي ڇڏ هڪڙا ماڻهو. ويچارا خود هن عاجز جو هڪڙو دوست ڏاڍو ڪروڙ پتي ماڻهو صرف محرم شريف ۾ هڪڙو نياز ئي هو ايترو ڪندو هو جو هزارين سوين ديڳيون اڻ کٽ نياز ڪندو هو. هڪڙو دفعو عاجز ان کان پڇيو ته ميان زڪوات ڏيندو هئين؟ چيس هيڏي خيرات جو ٿو ڪيان. ان کي اها به خبر ڪانه هئي ته زڪوات ۽ خيرات ۾ ڪهڙو فرق آ. خدا جا ٻانهڙؤ! کوڙ سارا هتي اهڙا ماڻهو هوندا دنيا دار جيڪي سوچيندا هوندا اسان جلسي ۾ ڏيڍ لک خرچ ڪيو، اسان فلاڻي پروگرام ۾ اڍائي لک خرچ ڪيا، فلاڻي ڪم ۾ 6 لک، زڪوات. نه ميان اها زڪوات ناهي. اهڙي نموني سان توهان اربين کربين رپيا خرچ ڪري ڇڏيو اها زڪوات ناهي اهو صدقات و خيرات آ. زڪوات اها آهي جيڪو سال ۾ ڪو به هڪڙو مهينو پنهنجي لاء منتخب ڪيو سڄي پنهنجي دولت کي آڏي رکي ڪري ڪلڪيوليشن ڪري ان جو 2.5% الڳ ڪري ڇڏيو ته هي زڪوات جو آ اهي ڀلي 10,000 ٿين توهان 20 لک جي خيرات ڪري ڇڏيو پر جي 10,000 نه ڏنو ته اها زڪوات توهان جي رهجي وئي، فرض رهجي ويو، قرض رهجي ويو. زڪوات الڳ معاملو آ، صدقات و خيرات الڳ معاملو آ ته منهنجا دوستو ڏک ٿيندو آ. مولوي گهرائينداسين، جلسو ڪرائينداسين، عجيب قسم جون ڳالهيون ٻڌڻ جا عادي ٿينداسين، اهي بنيادي ڳالهيون ڪونه ٻڌنداسين ته ميان زڪوات ڇاهي، ڪنهن کي ڏيڻي آ، مسڪينن کي ڏيڻي آ. خدا جو قسم اسان مسلمان صحيح زڪوات ڏيون ته اسان جي زمين تي هڪڙو به غريب باقي نه رهي. ڇو ته هي زڪوات جو فارمولو عام ماڻهوء جو ڪونهي منهنجي رب جو ڏنل آ. هي زڪوات جو طريقو عام ماڻهو جو ناهي منهنجي مديني واري شهنشاهه جو ڏنل آ. هڪڙو ماڻهو به باقي زمين تي غريب نه رهي. ڪاش اسان مسلمان زڪوات ڏيڻ چاهيون. زڪواتون پنهنجون ڏيو، غريبن کي ڏيو، مسڪينن کي ڏيو، يتيمن کي ڏيو ته منهنجا دوست عزيز اهو ئي طريقو اٿئو پنهنجي رب جو قرب حاصل ڪرڻ جو. ڀلي ڪعبي اڳيان سکڻا سر جهڪن، ڀلي احرام اجرا وري وري ٻڌجن، چمجي چائوٺ رسول الله جي روزا پڻ رکجن، ڀلي حج هزار ڪجن تڏهن به درجا آهن دلين تي. جيستائين دل جي ڪوٺي صاف نه ڪندين مسلمان، جيستائين پنهنجي اندر ۾ غريبن جو احساس پيدا نه ڪندين، جيستائين غريبن جو همدرد نه ٿيندين، جيستائين غريبن جو هڏ ڏوکي نه ٿيندين، تيستائين منهنجا دوست اهي نمازون، اهي روزا، اهي زڪواتون، اهي حج تنهنجي ڪم نه ايندا، نه ايندا، نه ايندا، ڇو ته منهنجي مديني واري شهنشاهه جي زندگي جي مٿان هڪڙي نظر ته وجهه، پنهنجا ته ڇا پر منهنجي حبيب جي در تي دشمن ايندا ته حبيب دشمنن کي به نوازي ڇڏيندا. توهان اسان ته مديني واري سائين جا امتي آهيون. اي منهنجا دوست عزيز! الله تعالي هن سڄي محلي وارن کي خوش رکي، خاص ڪري هن فقير ٻلالن جي ڳوٺ کي الله تعالي آباد فرمائي. هن ڦلن جي شهر کي منهنجو رب نظر بد کان بچائي. اسان پهرين ڏينهن فقيرن جيڪو قدم رکيو آهي هن ڦلن جي شهر ۾ ان نيت سان رکيو آ ته هي ڦلن جو شهر ڪنهن وقت ۾ جيئن امن جو شهر هو وچ ۾ دهشتگردي جو مرڪز بنجي ويو انشاء الله وري اهي ڏينهن ايندا جو هي ڦلن جو شهر محبت جو شهر ٿي ويندو. هي ڦلن جو شهر امن جو شهر ٿي ويندو، پيار جو شهر ٿي ويندو، الله جي ولين جا چئني طرف قدم ئي قدم پيا گهمندا، پوء مون جهڙا گنهگار به انهن مان مستفيض پيا ٿيندا، توهان سان سڀئي گڏجي ڪري ڪڏهن ميلاد مصطفيٰ پيا ڪنداسين، ڪڏهن نياز حسين پيا ڪنداسين، قريب منهنجي محبوب جي ميلاد جو مهينو اچڻ وارو آ، عاشق ته ٻارهن ئي مهينا پيا تياريون ڪندا هن، منهنجا دوست دل ۾ رڳي اها. تمنا ۽ تڙپ ماڻهو رکي ته ڄاڻ منهنجي يار جي ولادت وارو مهينو آيو، ڄاڻ منهنجي دلبر جي ميلاد جو مهينو آيو. خدا جو قسم رڳي رات جو ڪڏهن دل ۾ خيال ڪندي ته دل ۾ عجيب خوشي پيدا ٿي پوندي. رڳي اهو ارادو رکي ته منهنجي محبوب جي ميلاد جو مهينو ايندو ته انشاء الله تعاليٰ مان محبوب جي لاء هي غزل پڙهندس. محبوب جي ميلاد ۾ حقيقت ۾ تقريرن جي ضرورت ئي ڪانه هوندي آ، بس خوشيء ۾ جڏهن پٽ جي خوشي ٿيندي آ ته منهنجا دوست تقريرون ڪونه ڪرائبيون هن، رڳي خوشيون خوشيون ڪبيون هن. حبيب جي ميلاد ۾ به رات ڏينهن منهنجا دوست خوشيون، پر خوشيون ائين نه ته نماز به نه پڙهون، قرآن به نه پڙهون، رڳي جلسن تي نه منهنجا دوست نه اها خوشي ناهي. خوشي اها آهي الله اڪبر چوي مسجديون اسان جون ڀريل هجن يا رسول الله جا نعرا چئي بس اهي لفظ هجن. تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نا مڻاوان يا رسول الله تيرا کاوان تيرا کاوان تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نا مڻاوان يا رسول الله سرڪار ڪي آمد مرحبا منٺار ڪي آمد مرحبا دلدار ڪي آمد مرحبا حضور ڪي آمد مين ڪڇ ڀي نهين مين ڪڇ ڀي نهين. جو تيري نال ميري ڪوئي نسبت نهين مين ڪڇ ڀي نهين جو تيري نال ميري ڪوئي نسبت نهين مين سڀ ڪڇ هان مين سڀ ڪڇ هان مين سڀ ڪڇ هان جو مين تيرا سداوان يا رسول الله مين سڀ ڪڇ هان مين سڀ ڪڇ هان جو مين تيرا سداوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نا مناوان يا رسول الله سرڪار ڪي آمد مرحبا منٺار ڪي آمد مرحبا حضور ڪي آمد مرحبا منٺار ڪي آمد مرحبا يا رسول الله صلي الله عليه وسلم. بس آخر ۾ پنهنجي محبوب کي هڪڙو سوال ڪري پو ختم ڪيون ڳالهه ته منهنجا محبوب سهڻا. ها سهڻا هتي دنيا ۾ ته ابو به امان به دوست به يار به پر منهنجا دلبر جڏهن نه سڀئي هي ڪپڙا لٽا به لاهي هڪڙي اڇي ڪفني پارائي الائي ڪيڏا فٽ مٽيء جا کڏ کوٽي ۽ انهي ۾ ڇڏي جڏهن موٽندا منهنجا دلبر پوء اتي پارت ٿئي. اتي اچجان او منهنجا مديني جا سائين جتي پنهنجا ڇڏي ويا. اتي اچجان او منهنجا مديني جا سائين جتي پنهنجا ڇڏي ويندا مٽيء جا مڻ وجهي مون تي مٽيء جا مڻ وجهي مون تي غمن ۾ مون گڏي ويندا اتي اچجان او منهنجا مديني جا سائين جتي پنهنجا ڇڏي ويندا. سفر سڃ ۾ ثمر گهرجي، مگر مون وٽ عمل ڪونهي. سفر سڃ ۾ ثمر گهرجي، مگر مون وٽ عمل ڪونهي. وجهي منهنجا سڀئي مائٽ. الله الله ڪاڏي ويون ياريون ڪاڏي ويون دوستيون ڪاڏي ويو ابو ڪاڏي وئي امان ڪوئي خدا جو قسم ناهي پر اتي ايندو آ ته منهنجو مديني جو سهڻو ڪم ايندو آ. وجهي منهنجا سڀئي مائٽ وڇوڙي ڪئين وڏي ويندا اتي اچجان او منهنجا مديني جا سائين جتي پنهنجا ڇڏي ويندا. منهنجا دوستو عزيزو! اي. اي دل ايڏو تڙپ نه. الله. اي دل ايڏو تڙپ نه روئي انشاء الله انشاء الله ٻارهين مهيني ساڳي مهيني موٽي هلبو مديني الله موٽي هلبو مديني. اي دل ايڏو تڙپ نه روئي. الله اي دل ايڏو تڙپ نه روئي. انشاء الله انشاء الله ٻارهين مهيني ساڳي مهيني موٽي هلبو مديني الله موٽي هلبو مديني الله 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 الله. او جوڳين وانگر جبل جوڳين وانگر جبل جاڳيندي جوڳين وانگر جبل جاڳيندي مرن کي لتاڙي جهنگل لتاڙي مون تي مٺڙا واڳ ورائي پرينء جي پاڙي مولا رهائي سڪندي سڪندي جانب جي لا جبل جهاڳيندس مرن کي ماريندس مولا پڄائي سهڻي جي در تي رهائي. الله سهڻي جي در تي رهائي. الله. او سائين کي سڀ دانهون ڏيندس. الله او عربيء کي سڀ دانهون ڏيندس، هنن ڏکن جون، سڀني سورن جون، پاڙي وارن جون، دوستن يارن جون. ڀائرن پيارن جون. هيء دل آ ڀري پئي واڳ مديني وري پئي الله واڳ مديني وري پئي اي دل ايڏو تڙپ نه روئي انشاء الله ٻارهين مهيني ساڳئي مهيني موٽي هلبو مديني. اکيان الالا وڃ بي وس لڳيان. جو لڳيان مرشد تيڏي نال، جو لڳيان سڄڻ تيڏي نال، اکيان الالا وڃي بي وس لڳيان. انهن اکيان دا ملهه هي مهانگا، ملهه هي مهانگا. انهن اکيان دا ملهه هي مهانگا، ملهه هي مهانگا. جو اڙيان مرشد تيڏي نال، اکيان الالا وڃي بي وس لڳي. پارون دريا هي جھوڪ رانجھن the, جھوڪ رانجھن the. الله پارون دريا هي جھوڪ رانجھڻ the, جھوڪ رانجھن the. مين اڻ تارون مرشد تار، مين اڻ تارون سهڻا تار، اکيان الالا وڃي بي وس لڳيان. ها منهنجا مٺڙا. آخري لفظ جيڪڏهن توهان کان پڇان ته ٻڌايو، آخر اها ڪهڙي شيء آهي جيڪا ڊسمبر جي پاري واري رات ۾ 11 ٿيا آهن پوء به پاڻ کي ويهاريو ويٺي آهي؟ ڇا هڪ ٻئي کان وونٽ وٺنداسين؟ اليڪشن ۾ بيهنداسين؟ نه منهنجا مٺڙا، خدا جو قسم اها محبت جو ئي ذرڙو آ جيڪو انشاء الله تعالي اسان کي الله جي آڏو سرخرو ڪندو. ڪوئي دنيا جو مقصد ناهي، ڪائي دنيا جي لالچ ناهي، خدا جو قسم ڪائي دنيا جي لالچ ناهي، نه منهنجي توهان ۾ نه توهان جي مون ۾، آخر ڪهڙي شيء آ، بس اها هڪڙي تند آ. هڪڙي تند آ، جڏهن ڪنهن جو خوشي يا ڪنهن جي ڪا غمي هتي ٿيندي آ، هڪڙا پاڙي ۾ ويٺا هوندا آهن تڏهن به بي خبر هوندا آهن، هڪڙا هزارين ميل پري هوندا آهن ته اتي پيا روئندا آهن، ڪهڙي شيء روئاريندي آ، تند روئاڙيندي آ. هن وقت مديني واري گهوٽ جي مديني جي شهر ۾ لکين ماڻهو ننڊ ۾ پيا هوندا. هزارين ننڊ ۾ پيا هوندا. وري ڦلن جي شهر ۾ ههڙا اسان جهڙا بدڪار، بيڪار، ڳاٽ ڳلن ۾ پايو پنهنجي محبوب کي پئي ٿا اها ڪهڙي شيء آ؟ اها تند آ، اها تنوار آ، اهو ڪنيڪشن آ، اهو ئي ڪنيڪشن انشاء الله تعاليٰ قبر قيامت ۾ سرخرو ڪندو. منهنجا دوست عزيز، نڌڻڪا ناهيون. نڌڻڪا ناهيون، محبوب اسان توکان پري ناهي، اسان تو پاڻ پنهنجي پاڻ کي پاڻهئي پنهنجي پرينء کان پري ڪري ڇڏيو آ. منهنجا دوست وري آخري به اهي ساڳيا لفظ اٿئي ته منهنجا مٺڙا هن صحن کي سينگار. پنهنجي دل جو خيال رک. پنهنجي دل ۾ پنهنجي الله کي محبت جي جڳهه ڏي. پنهنجي دل ۾ منهنجي مديني واري گهوٽ کي جڳهه ڏي. پوء ڏس ته تنهنجون ننڊون به ڪيئن ٿيون عجيب ٿين. پوء ڏس ته تون هٿ ٿو وجهين ٻنيء ۾، ڪيئن ٿي برڪت پوي. پوء ڏس ته رڳي تون دڪان تي ٿو پهچين ته فرشتا انساني صورت ۾ ڪيئن ٿا اچن. پوء رڳي ڏس ته تنهنجا سڀئي دنيا جا اڻ ٺهيل ڪم ڪيئن ٿا ٺهن. پوء تون ڏس ته تنهنجي گهر جون پريشانيون ڪيئن ٿيون دور ٿين. اي ميان ڪڏهن لڙڪ لاڙي پنهنجي تنهائيء ۾ ٿورو ننڍڙي ضدي ٻار وانگي پنهنجي رب سان ضد ڪري ته ڏس نه. ضدي ٻار پنهنجي روئي امڙ کي مڃائيندو آ، تون پنهنجي رب کي نٿو مڃائي سگهين. اي ميان الله ڏاڍو ڪريم آ. الله تعالي جي ذات محبوب مديني واري سائين جي صدقي هن مسجد شريف کي آباد فرمائي. هن ويچارن محبت وارن جيڪي ٻلال فقير آهن الله تعالي انهن جي محبت جي صدقي ۾ الله تعالي انهن جا جميع مشڪلاتون آسان فرمائي. الله تعالي انهن سڀني کي پنهنجي محبوب جي صدقي ۾ انهن جي ٻچڙن کي خوش رکي. اي جيڪي جيڪي ڪهڙن جا نالا وٺجن منهنجا دوست ڪنهن جي به نالي جي ضرورت ڪانهي ڪا الله تعالي دلين جو مالڪ آ جنهن جي دل ۾ جيتري سچائي هوندي الله تعالي ان کي ان کان وڌيڪ عطا فرمائيندو. منهنجا دوست عزيز هي فقير به ڪهڙي دعا هي منگتو آ منگتو دعا ئي ڪندو. منگتو فقير دعا ئي ڪندو، دعا ئي ڪري سگهون ٿا، ٻيو اسان وٽ ڇاهي مٺا؟ اهي ئي هٿڙا کڻي دعا ٿا ڪيون ته الله ڪري سدائين خوش هجو، آباد هجو، منهنجي محبوب جا ديوانؤ، شهر جي ڪنڊ تمام وقت ويجهڙو اٿو جو هن ڦلن جي چئني طرفن کان هر گهڙي الصلوة والسلام عليڪ يا رسول الله جا نعرا لڳندا. گهر گهر ۾، گلي گلي ۾، ڪوچي ڪوچي ۾ ٻچي ٻار جي زبان تي الصلوة والسلام عليڪ يا رسول الله جا نعرا جيڪي 5 سال پهرين ميلاد کان روڪيندا ها، مان توهان کي يقين سان ٿو چوان هن فقير جي زبان زنده هجان يا نه هجان اهي لفظ ياد ڪجو انشاء الله اهي خود منهنجي محبوب جو ميلاد ملهائيندا. دنيا ڏسندي. دنيا ڏسندي، ڇو ته هڪڙن جو دور زور جيڪو آ دنيا ۽ دولت تي آ، اسان کي دنيا دولت جو باور ناهي پر مديني واري جي پيار جو باور آ. اسان کي ان ذات تي يقين آ، ان ڪريم رب جي قدرت ۾ يقين آ. اڄ کان 100 سال پهرين به رڳي درود و سلام جي تنوار هوندي هئي ته هاڻي وري درود و سلام جي تنوار ٿيندي. هي وچ ۾ هڪڙو وقت هيو، ايمان وارن جي لاء امتحان هيو، رب ٿورو امتحان ڏنو ته ڏسان ڪهڙا منهنجي محبوب سان پيار ٿا ڪن، ڪهڙا ڊالرن جي پٺيان ٿا ڀڄن. منهنجا دوست هڪڙا ڊالرن جي پٺيان ڀڳا، هڪڙا بمن جي پٺيان ڀڳا، پر منهنجي محبوب جا پروانا درود ۽ سلام ۾ ٻئي هٿ وجهي ويهي رهيا. انشاء الله تعالي اها دامن جنهن دامن دلبر جي ۾ هٿ قابو ڪيا اهي اڏجي ويا. ابوبڪر، عمر، عثمان، علي جن انهن جي دامن ۾ هٿ وڌا اهي اڏجي ويا. جنهن سهڻي دستگير جي هٿ ۾ دامن وڌا اهي اڏجي ويا. جنهن منهنجي محبوب مرشد ڪريم سڄڻ سائين جي دامن ۾ هٿ وڌا اهي اڏجي ويا. جٿي به آهيو خوش هجو. منهنجا مرشد ڪريم پير مٺا سائين جا غلام آهن. سائين دلبر سائين الله سائين انهن کي به خوش رکي. الله سائين انهن جي فيض کي به عام ڪري. منهنجا دوست بس هڪڙي دعا گهرو ته الله جي ذات اسان سنن کي انهي سڀني فرقن کان هٽي ڪري هڪڙي تمنا ڏي ته جيڪي جنهن جا به مريد آهيون پر سڀني جو مرڪز مديني وارو گهوٽ آ. هڪ ٿي وڃو ڦلن جي شهر جي اندر جيڪو جنهن جو مريد آ الله ان کي پنهنجو مرشد سلامت رکي ڏي. ان جون دربارون سلامت رهن پر پاڻ ۾ خدا کي مڃو هڪ هجو پوء ڏسو ته انشاء الله تعالي دنيا جي ڪائي طاقت توهان کي ڪجهه به نه ڪري سگهندي توهان جو وار ونگو نه ڪري سگهندي انشاء الله تعالي منهنجي اميد دعائون هن ته الله جي ذات پنهنجي محبوب جي صدقي ۾ سڀني کي محبوب جو ميلاد ڪرڻ جي توفيق عطا فرمائيندي ۽ منهنجا دوست وري به اپيل آ ته اداري جي لاء ڪجهه سوچيو. هن ڦلن جي شهر ۾ فيڪٽري ضرور لڳڻ چاهي گهرجي. هن ڦلن جي شهر ۾ درس نظامي جو مدرسو ضرور هئڻ گهرجي. ميان هڪڙو ڊاڪٽر آ، هن جي ڪچهري 2 منٽ ٿي. هن جي اندر ۾ درد هو ته سائين اسان جي تمنا آهي ته اسان جي شهر. شهر ۾ ڪو قرآن جو قاري هجي، اسان جي شهر ۾ ڪو عالم دين، هڪڙو اهڙو درسگاهه هجي جو سالن جي سال تي اسان وٽ عالمن جون دستارون ٿين. اسان فقيرن جون دعائون هن ته الله ڪندو اهي ڏينهن قريب ايندا. ان شاء الله تعالي الله ۽ الله جو رسول توهان کي آباد ڪري. يقين ڪيو هي فقير نڪرڻ جي لاء گهرئون تيار نه هو. توهان دوستن جي ۽ حق يقين ڪيو ته هينئر دل نه ٿي چوي ته توهان دوستن کي ڇڏجي. دل نه ٿي چوي ته موٽي ڳوٺ وڃجي. دل چوي ٿي توهان فقيرن سان سڄي رات ائين گذارجي. ڇو ته ميان توهان جي جيڪي هي قدمن جون جتيون هن اهي منهنجي مٿي تي رکڻ جي لائق آهن. جن ملايا سپرين آئون گهور وڃان تن. ماڻهو ڇا به چون سائين اٿم سر جا. اي ميان جي توهان جو پيار نه هجي ته هي فقير هتي ڪٿئون اچي هن. جي توهان جي محبت نه هجي هن ته هي محبت جون گهڙيون مون گنهگار کي ڪٿئون نصيب ٿين هن. ميان شان وارا ته توهان آهيو. مان وارا ته توهان آهيو. عزت جي لائق ته توهان آهيو. ميان جيڪو ڪرسيء تي ويهندو آهي اهو عزت جي لائق ٿورئي هوندو آهي. ميان. ائين کڻي سمجهو ته ڪک پن به پاڻي جي مٿئون پيا گهمندا آهن، پر سپ سدائين هيٺ هوندي آ، تري ۾ هوندي آ. توهان عزت جي لائق آهيو. توهان الله جا نيڪ ٻانها آهيو. توهان جون جتيون اسان جي مٿڙن تي، توهان جا جيڪي قدم آهن اسان جي مٿڙن تي، توهان جي پيرن جي مٽي اسان جي اکين تي، جو خدا توهان جي اندر ۾ محبوب جي محبت ڏني آ. الله تعالي پنهنجي محبوب جي صدقي ۾ اسان کي به دعا ڪيو ته توهان جهڙو درد خدا اسان جي اندر ۾ به پيدا ڪري، توهان جهڙو پيار خدا اسان جي اندر ۾ به ڏي، اسان کي به الله تعالي پنهنجي مرشدن سان اهڙي سچو لڳاء ايڏو سچو پيار ڏي، ڇو ته جيڪو پنهنجي مرشد جو پيارو آ اهو مديني واري گهوٽ جو به پيارو آ، جيڪو مديني واري سائين جو پيارو آ منهنجي ڪريم رب جو پيارو آ. بس اهو واعدو ڪيو ته جڏهن به جلسو ڪرايو ڪنهن کي ڪجهه به نه چئو. دوست ڪنهن کي ڪجهه به نه چئو، پنهنجي يار جون ڳالهيون ڪيو، پنهنجي محبوب جو ذڪر ڪيو، پنهنجي محبوب جي پچار ڪيو، نماز پڙهو، غريبن جو خيال رکو، يتيمن مسڪينن جو خيال رکو، انهن جي پر گهور لهو، ان شاء الله تعالي توهان جا ٻيڙا پار ٿي ويندا. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. الله سائين توهان کي سلامت رکي. اٿي بيهو ته اتي جو.